which this test gives a positive result. Give one condition in which this test gives a positive result. واحدة كمان في السكة كده. What is its normal value؟ Give one complication that can occur in the right eye. Give one complication that can occur in the right eye. Give one disease in which this apparatus can be used. Give one disease in which this apparatus can be used. Give a disease that can give this picture. Or what is the disease that gives this picture? Or what is the lesion that gives this picture? I got you. I could put it in. For this field change.
Give one possible pose for the position of the right arm. Comment on the type and unilaterality of the eyes, of the ocular vision. Comment on the type, angle, and unilaterality or laterality of this condition. Type, angle, laterality of the ocular vision.
give one investigation to perform in this patient. Give one investigation to perform in this patient. Give one complaint, this patient may complain of. Give one complaint, this patient may complain of. Give Bartu one complaint, this patient may complain of. One investigation to perform for this patient. Give one investigation to perform in this patient. Type of squint in this picture. Give the type of squint. Gracias.
this patient is looking down to the left. This patient is looking down to the left. What is the affected nerve? One limitation for the use of this instrument. Give one limitation for the use of this instrument. Give a possible line of treatment for the condition of this eye. Give one line of treatment or one possible line of treatment for the condition of this eye. Give one line of treatment for this condition. Give one investigation to order for this patient. Line of treatment. Only one investigation. أعمله واحد treatment. لا ما إذا مراجعة واثنين وثلاثة وكده يعني شو سلمي الجيش سودان يعني What is this test? Ask you what is give a disease in which this procedure.
procedure, yeah. When to do, ask, when to do this procedure. بس مش الدرجات دي يعني مش فين تريك يعني كل ده الشعر ده ايه اللي حصل سبايدر مان يعني سبايدر مان يعني عايز ايه من الميزودير
المشكله دكتور الواحد مش عارف لايف في الصوره ولا لايف فينا. لا يعني الصوره بحسها هيزي كده و... هي الصوره اللي هيزي هي دي كورنيا كويسه يعني ولا يعني لا اللي فات اللي جاي ايوه دي كل دي كويسه كويسه يعني ولا لو كويسه عايز تيجي في الكليب كويسه هتعدي ايه؟ انا قلت يمكن في ريتراكشن كويسه هتعدي ايه؟ ريتراكشن اللي هو الريتراكشن لا ريتراكشن نوع تشات ريموفال اوف ذا فينجرز ايوه كورني ما باين اهو ليه لكم وايز تريتمنت طب ايه هو الحمد لله صوت دكتور دكتور لا موقف Give one disease in which you can use this instrument. شفتني بقى لبلب الأسئلة ازاي وبنزل بيه عايز الأسئلة كلها وراها لكم الدكتور سامي دلوقتي خوه مسدود هنا تستخدمها ازاي والله خوه مسدود انت لا بجد ده طبعا فيزيولوجي فور ذا كونديشن اوف وان اوف ذيس ارز يا الله لا لا عارف الثانيه ايه فيزيولوجي بتقول ايه الكونديشن بقول لك اللي تقول ولا تعرف واحد الطرش فاهم مش ده هو ده يا جدعان هو شكله كده هنا صح هنا حلو الحل الجماعي ده والله دكتور اللي كان مش عارف عشان نتكلم هي هنا لا احنا مش عارف انا خلاص كله ممكن 30 بس مش عارف اخلص كله 30 بس ممكن اخلص 30 على اساس زي الامتحان يعني اصلا ممكن يجي على عندي ممكن يجي على عندي يعني فاهم ممكن يكون مش فاكر اللي انت قلت كده اسمه ايه مش كنت بيعمل عينه بتاع الانت بيوت ويشيله What is the normal value for this Thank you.
complication or the condition of the teaching. One complication for the condition of the teaching. Give possible line of treatment for the condition of the right eye. Line of treatment? This patient is 9 years old. Give the line of treatment or recommend a line of treatment for the condition of the right eye. Give the line of treatment for this, the condition of this eye. Suggest a line of treatment for the condition of this eye. Give one possible cause for the reduction of vision in this patient. Give one possible cause for the reduction of vision in this patient.
F U C كان اسمها كورنيا رينج برضو اسمها ايه كورنيا رينج اي حاجة طبعا كورنيا رينج دي كان اسمها ايه بعد الايرونز تريد انت عكادة كورنيس كورنيا رينج دي كان اسمها ايه اكي في واحدة ايه لازم this patient with trachoma give one line of treatment for the condition of the lower leg. انت مش عاوز نعالج التراكوما عاوز نعالج اللور ليب صح؟ التراكوما دلوقتي مش اكتر اصلا مش اكتر تعالوا شكلك غير شكلك غير اصلا لبستر اسنان انا سمعت كنت بستعمل في اللور ليب سنان بتفوق سنان بتفوق بس سنان ممكن تفوق صح؟ ما ينفعش تعمل في اللور ليب لان الدرس الصغير ما ينفعش تاخد منه وبالتالي خلاص كده اللي كاتب الكتاب ولا ايه مش مكتوب الكتاب مكتوب ارجين يا عم انت غلط بس ده انت اصلا تربط ما تفهم اليمين يا جدع انت تابع كتاب مني give a possible management option for this patient give a possible management option option for this patient. Option. بس شو شو هل عايز تشرح لنا؟ حسيب. حسيب. بس شو؟ ليش مش متقص؟ One limitation for the use of this instrument. Give one limitation for the use of this instrument. Give one possible complication for the condition of the lens. Give one possible complication that can occur with this condition of the lens.
شفتني بطلع ازاي وبنزل وقتي وقتي دي سنه مش شايف الدنيا هل لون طيب؟ أنا عندي 42 بس دي رقم 1 5 شفناهم قبل كده؟ لا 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 أكتب بس 60-70% لا يعني ايه موضوعيين يعني فكم واحدة من دول شفتوهم قبل كده؟ 30% يعني 50% كم في المية من 50 اللي فاضلين عرفناهم؟ شبح حاجات طيب ماشي كويس احنا نشوف يعني كويس يعني 50% شفناهم ماشي ده ايه التست ده؟ كوريا سنسيشن ماشي ماشي اصل ممكن ان انت تست زي ما انا جايب لكم النهارده شويه تيست كده كتير لان ممكن ما يقولكش اعمله في العملي بقى ده في العملي لا هو ممكن يجي صورته كده وبيجي يعني في تيست تيجي جالهم في المره اللي فاتت والمعارك اللي قبليها الكونفرونتيشن اللي هو على بعد قد ايه بعمل الكونفرونتيشن واحد بيعمل واحد كده على مسافه متر وقال له على الديستنس او يعني فاهم قصدي ازاي؟ اعمله الفيجن قد ايه يعني؟ 61 ف ده كوريان سنسيشن صح؟ ده تيستنج الكوريان سنسيشن طيب امتى بعمله؟ ايه الكونديشنز اللي انا بفكر نعمله فيه؟ يعني الحاجات اللي فيها دي مش كوريا سنسيشن دي لو فاكره اللي هي الهربس سيمبلكس الهربس زوستر ممكن الترايجمنال افكشن واي حاجه بقى افكتنج الترايجمنال نيرف معايا يعني كويس طيب لو انا عايز جهاز يقيس لي كوريا سنسيشن اسمه استيزيومتر صح استيزيومتر اسمه ايه كمان؟ كروشيبوني استيزيومتر عارفين فكرته ايه؟ هو ده كروشيبوني استيزيومتر عبارة عن قلم كده بيطلع منه فتلة نايلون كويس؟ كده فتلة نايلون وهو عليه سكيل يعني ملي كده يعني كده مكتوب 6 كده يعني طالع منه 6 سم هو مات 6 سم من ملي 6 سم بتاعك نوصل اللي انا بزق فيه يعني هو ده معمول كده وفي خرم طالع منه فتله مايله من زيت على الصيد الصفايعه دي لو هو على اخره 6 سم ديت انا طالع النور كده بزق بيها لغايه 6 سم عارفين زي الاقلام اللي هي عارفين الاقلام اللي هي بتاع الزق اللي فيها دي عارفين القلم اللي فيه الوان كتير اللي فيه اخضر واحمر بتاع لفه دايره كده وفي نوب كده بتزقها ويقوم القلم طالع قدامه كويس دي بقى السكه بتاعته مفتوحه بحيث ان انت تفضل تزودها تطلع مسافه اكتر فبتطلع لغايه 6 سم لما تيجي انت تعملها بتحطها كده ساعه ما تبقى الخيط طويل اقل استيميليشن ده اقل باور يعني اقل استيميليشن كويس ده الموست سنسيتيف فانت تفضل تستعملها كده وتفضل تقلل طول لغايه ما تحس بيها
تقول مثلا ان هو حس على 42 مللي او حس على 4 مللي، يبقى السنسيشن قليله قوي، بحيث انها لما تبقى قصيره قوي هتبقى الباور اللي فيها كتير هتشك بالظبط زي الشعر الطويل والشعر اللي مقصوص صغير خالص. الشعر الطويل ما بيشكش، لكن الشعر اللي هو معروف قصير خالص ساعات بيشكشك، يعني ده لو طالعه قصيره هتمشي عليها هتشكشك. ليه؟ لانها الباور بتاعتها اكتر، الشعر اكتر، لكن لو طويل مش هيشكشك لو انت عديت عليه. فهي نفس الفكره بالظبط، فانت كل ما كانت قصيره كل ما البريشر بتاعها اكتر. فده اسمه كوشي بوني استيزيومتر. ايه ده بقى؟ ده الهيرتل اكزوفتالمومتر. الهيرتل اكزوفتالمومتر وبستعمله في ايه؟ ميجرمنت اوف بروكتوزس، مظبوط؟ والنورمال فاليو بتاعتي من كام لكام؟ 21 تقريبا 21 20 21 اكتر من 21 غلط، فرق بين الاثنين اكتر من 2 غلط، 3 مللي غلط، فرق بين العينتين. كويس. دي بقى اي حاجه كلينيكالي قلنا كلينيكالي هبص عليه من ورا، واللي موجود ده هو في الحتتين دول اللي هم المرايات، يعني في مرايه محطوطه 45 درجه هنا بحيث لما ابص فيها هتوري ايه بالظبط. ده كله فده اللي هو الهيرتل اكزو. انا قلت هو بيميجر الاكزوثالموس صح؟ صح، كويس خالص. ميجرمنت اوف بروكتوزس، ميجرمنت اوف اكزوثالموس، ماشي كويس خالص. عايز يقول لك ديزيز، عايز تدي اكزامبل، ادي اكزامبل يعني بس صح. ايه الكومبليكيشن ممكن تحصل في الرايت اي؟ سوبرنافيو ده عنده ايه الاول؟ فممكن يحصل له سام سورت اوف اكسبوجر كيتايتس. هتقول لي لاكو فتالموس، اقول لك ماشي لاكو فتالموس كويس، اكسبوجر كيتايتس ممكن يحصل له اكسبوجر كيتايتس من الاكسبوجر اللي موجود. ايه الجهاز ده؟ كلمه جولدمان. ايه الجهاز ده؟ جولدمان في الوجه. اه ده جولدمان تيريمتر، كويس؟ ولا جولدمان ابليشن تيريمتر؟ طبعا احنا في اثنين جولدمان، ولا في جولدمان كمان؟ العدسه بتاعت العدسه جولد بريمير لانس. فده بستعمله في ايه؟ قول اي فيلد، اي فيلد. وانتوا الفيلد اللي عندكم قلنا ثلاث حاجات، اللي هم ايه الفيلد الثلاث حاجات؟ جولد بريمير بريمير الفيلد اللي عليكم بتاعت ايه؟ رامي روبرت عند الكوم بتاعت الفيجوال باثواي بتاعت الجلوكوما وبتاعه الاوبتيك نيرف وايه كمان؟ حاجات ريتنا بقى كده سكاتر كويس. الاوبتيك نيرف ايه الفيلد تشيز اللي موجوده فيها؟ اول حاجه اللي هو اللارجمنت اوف ذا بلايند سبوت. اللارجمنت اوف ذا بلايند سبوت دي في حالات بالليديم كويس. الثانية اللي هي سنتراسكوتوما. سنتراسكوتوما سنتراسكوتوما موجودة في حاجات في الأوبتيك نيورايتس. الأوبتيك نيورايتس سواء سنتراسكوتوما أو ريت جوبار اللي موجودة بعد كده اللي هي السنتروسيشنسكوتوما. سنترو سيكالس كوتوما في حاله ريتروبالبر نيورايتس في الريتنا. عندنا ايه في الريتنا؟ تمام. الريتنا ممكن يبقى عندي سنتراسكوتوما. والسنتراسكوتوما في حالة ريتنا بقى مش كيرايتس. سنتراسكوتوما في حالة ماكيولار دي. حالة الماكيولار ديزيز. ماكيولار دي ما ايه تريد؟ ماكيولار ديجنريشن، ماكيولار ديتاتشمنت. يعني اتس مانيفستيشن اوف ماكيولار ديزيز. او ممكن يبقى عندي
tubular vision. Tubular tunnel vision. حالات ايه في الريتنا؟ After PRP, central artery occlusion with preserved cilio retinal, extensive myopic corneal transgenerations. After PRP, center retinal artery occlusion with preserved or with present cilio retinal artery, or extensive peripheral degenerations. زي extensive peripheral myopic degenerations. ونزود عليهم بقى عشان ما ننساش الحاجة اللي تدي تيوبولر. نزود حاجتين كمان. هما واحدة مهمة لازم نحطها في الوقت الأول خالص. هما جلوكوما تيوبولر فيل. والتانية فانكشنال هستيريا. هستيريكال. العين هستيريكال والماليجرس. ممكن يبقى فيه اللي هو فانكشنال مش هو بصي سبب. هستيريا وماليجري ممكن يخش تيوبولر فيل. طيب في حاجة تانية ممكن في الريترال الفيلد نص التحتيه رايح جاي من فوق جنبرال التحتيه موجوده يبقى الريتنال اتاتشمنت لو هيبقى موجود اللي في الريتنا برضه لو انا عندي التيتيودنال ديفكت كده ده ريتنال اتاتشمنت على الصفر ودي قلناها لو هو التيتيودنال في الريتنا عندي ايه يعمل التيتيودنال التيتيودنال واحنا قلنا ريتنال اتاتشمنت ممكن او هيمسفيريك ارتري اوكلوجن هيمسفيريك فين اوكلوجن هيمسفيريك ارتري اوكلوجن هيمسفيريك فين اوكلوجن دول اللي يدوا برضه اللي هو نص لكن البرانش والبرانش هيدوا ايه مش هيدوا نصاص بقى هيدوا ايه هيدوا سيكتور ديفكت سيكتور او واج ديفكت بياخد ربع بقى يعني حته يمين شمال فوق على حسب الربع اللي رايح اللي هو في ال branch of occlusion أو branch في occlusion الجلوكوما في الديفكت في الجلوكوما ثالث والأول حاجة بتظهر اللي هي ايه isolated paracenter الجلوكوما في الجرم اريا 10 to 20 degrees from the point of fixation قلت معاش كده او بيظهر برضو upward or down elongation of the blind spot اللي هنسميها silent scotoma او ان هي ممكن تبقى some sort of hardwood scotoma او ان هي تبقى دبل اركود سكوتوما او ريك سكوتوما ويد نيزل ستيب او انها ممكن تكون ويدج شيب ديفكت او سكتوريال ديفكت عشان في الاخر بيظهر لي ايه؟ بيظهر لي سنترال ايلاند ويد اتمبرال كريسنت يبقى كله يفضل السنتر هاي اوف ديفا كريسنت وبعدين في الاخر يفضل الى تيوبولر قلت هو السنترال والباراسنترال الفرق ما بينهم ايه ده؟ السنترال والباراسنترال السنترال اللي هو في الدرجه الاولانيه والباراسنترال سنترال 30 سنترال فيلد اللي هو سنترال 30 والباراسنترال الباراسنترال بيقولوا على 10 و 20 يعني ملوش علاقه بالماكينه ايه ده؟ الماكينه الماكينه بكده السنترال از ذا ماكينه السنترال فيلد 30 باراسنترال كويس منه الماكينه بس في حته بره الماكينه انت بره الماكينه الناحيه الثانيه اللي هي فين؟ انا بقول سنترال 30 صح؟ هيبقى في الماكينه بس في براها كمان لان انت الديسك على الوعد قد ايه كام درجه الديسك على الوعد من 10 20 على 15 مش
اسم ال 115 الديسك تو ديسك انترس ومن ماكله ال 115 فانت السنترال اريا هتبقى بره الديسك كمان بتاخد بره الماكله فاهم قصدي في حته في السكة هنا عشان ما تنساهاش وقلت معلش الباراسنترس كنت تبقى بسبب ايه في الاول تبقى بسبب ايه دامج اني فايبرز دامج الفايبرز اللي هي الابر تمبرال واللور تمبرال الابر تمبرال واللور تمبرال اللي هم الصغيرين الارك الصغيرين اللي داخل فيهم ايه اللي داخل فيهم كراودد كل الابر تمبرال فايبرز واللور تمبرال فايبرز كده لو اسمها كده دول النيزل الماكينه واقفه تلت كويس ويفضل لي واحد على 12 فوق الحته دي والواحد على 12 تحت هي كل الحتات افكتد على البندلز اللي هي موجودين دي كده بندلز على حسب اللوكيشن اللي اتاثر او فاهم اتاثرت الحته دي افضل الاخر ويقابلها في الديسك البولر نوتش البولر نوتش حاليا في الحته دي اللي هي الاول الديسك دي البولر نوتش اللي في الديسك موجوده في الابر نيزل الابر نيزل حته نوتش كده في الريم اللي هي كورسبوندنج للفايبرز اللي حصل لها في الحته دي في الفندس بيكتشر ده في الفندس كويس خد الحته بس اللي هي ما تنساش نقولها اللي هي بتبقى نسميها بيرنج اوف ذا بلايند سبوت اللي هي اكسكلوجن اوف ذا بلايند سبوت فروم ذا باوندريز اوف ذا سنتر اللي هي البلايند سبوت تفتح على بره يبقى دول نوع ال الجلوكوما احنا قلنا ريتنا والتكنيور الجلوكوما فضلنا بتوع الفيجوال باثواي بتوع الفيجوال باثواي سهلين انا عندي ده الاوبتيك نيرف الاوبتيك نيرف اتقطع هيبقى في ده شكله ايه وبعدين عندي في الكيازمة الكيازمة فيها السنتر برضو في الكيازمة فيها كروسينج نيزل فايبر فيها كروسينج نيزل فايبر لو في افكشن على السنتر في الكيازمة افكتنج بوز نيزل فايبرز هم هي أربعة ايه ايه ده مش عارف عملنا كتير دي عملنا كتير دي كل مرة كل مرة سمنا لها في ايه دي في الكورنيا دي ولا ايه طيب. ماشي طيب عندي في الاوتر بارت اوف ذا كيازما اللي ماشي اللي هو ايه اللي ماشي الانكروس تمبر فايبرز الانكروس تمبر فايبرز لو حصل عليه افكت يبقى هيديني سام سورت اوف انكروس تمبرال هيديني نيزل هيميروبيك ديفكت وده غالبا بيجي من انيريز الانترنال الطرف الارضي اهو على الحتتين هيجي له مرض اللي هو باي نيزل ممكن يبقى واحد اكتر من الثاني طيب فكره عموما يعني انكروس تمبر نيجي على هنا تراكس التراكس فيه نيزل فايبرز من الناحيه الثانيه وتمبر فايبرز من الناحيه دي طيب لو انا بقى جيت رسمتهم كده التمبر فايبر بتاع العين ديت التمبر فايبر بتاع العين شفت ايه نيزل وضع النيزل ديت والنيزل فايبرز بتاع العين التانية تمبر وضع التمبر كويس يبقى دي الفكرة العامة اللي هي كروست هرموني ماسيمينو كويس او كونترا ناترال هرموني ماسيمينو كونترا ناترال هرموني ماسيمينو يعني ايه كونترا ناترال يعني انا لو عملت العورت اليمين يبقى عندي ليفت هرموني ماسيمينو اما يجي لك رسمه زي دي ما تقوليش كونترا ناترال هرموني ماسيمينو كويس اقول لك الليجن فين يعني ازاي ده اللي جاي له في الليجن الليجن انا جاي لي الفيلد الاثنين ضايعين الشمال كويس اقول لك وير از ذا ليجن تقول لي رايت اوبتيك تراكت ما تقوليش كونترا ناترال يعني ما هو كونترا ناترال بقى قدامك شمال اهي يبقى جاوبها لي فاهمين قصدي ازاي؟ يعني قول لي بقى بالظبط ديت ايه؟ فاحنا بنقول لو هو يمين يبقى شمال ودي القاعده العامه. هاجي في التراكت واللاتيرال سبيل بودي
الفايبرز لسه مقطوعه زي دول سباجيتي داخلين مع بعضهم، فمش شرط ان التيومر دي جايه دلوقتي هنا جايز افكت كل التيترا فايبرز بس خد جزء من التانيين، فيبقى الديفكت عندي كده كنت غيرت هرمون السوميروبيا which is intolerance متقطع ومحياش مثل التوقف محياش متماثلة بالظبط. ده الكلام ده في التراكت وده تجيب البط. نيجي على الاوبتيك رادييشن. الاوبتيك رادييشن الفايبرز بتعدي في البارايتال لوب والاوكسيبتال لوب. الفايبرز اللي بتعدي في البارايتال لوب البارايتال لوب هتديني كونترالاترال لأبر فايبرز بتعدي في البارايتال لوب البارايتال لوب تيومر. أبر فايبرز يبقى هتاخد الربعين التحتانيين يبقى الربعين اللي هيديهم هم دول كونترالاترال هومونيمس لوور كوادرانت هومونيمس ده الفرايبرز. لو هي في التمبرال اللي تحت اهو ايه ده؟ مش هشوف اللي تحت ما اشوفش الربعين اللي تحت ما اشوفش الربعين اللي تحت زي اللي جت في واحده فيك ده قلتها لكم كده ما اشوفش الربعين اللي تحت بس بالعكس كونترالاترال لو في التمبرال لوب وانا التمبرال لوب في فايبرز بتعمل لوب كده اهوت التمبرال لوب دي اللور فايبرز اللي هي الماير لوب وهيبقى مصور لو مش هشوف مش هشوف ربعين اللي فوق اللي هنسميها كونترالاترال هومونيمس ابر كوادرانتلوبيا فايبرز باي اي ان ذا فور الاوكسيتال كورتكس في الاخر هيديني كونترالاترال هومونيمس هيمنوبيا which is كونجرس لازم اقول هنا كونجرس ويز ماكيلر سبيرنج هو ده الماكيلر سبيرنج عشان حاجتين لارج اريا اوف ماكيلر ريبريزنتيشن كورتكس وسبب بلاد سبلاي الاوكسيتال لوب كونترالاترال هيمنوبيا ويز ماكيلر سبيرنج راديشن ما بقولش كونجرس ولا ايه كونجرس ليه؟ لان الراديشن ده ماسك لي مسافه طويله ماسك لي بتاع 20 سم من اللاتج في البودي لغايه ورا من هنا لغايه ورا هنا فانت في الحته الاولانيه اللي هي قريبه من اللاتج في البودي ولسه ما قربوش من بعض قريب ما يفضلوا يقربوا من بعض يقربوا من بعض يقربوا من بعض لغايه ما يقابلوا بعض خالص في الاوكسيتال كورتكس فانت كل ما الليجن كان قدام هيبقى الاربع موجوده بس انكونجرس شبه بعض قوي كل ما قربت لورا في الراديشن هيبقى كونجرس اكتر انهم قربوا من بعض فعشان السكه طويله ما بقولش قوي كونجرس انكونجرس فيها كويس بس يبقى فاهمينها انها قريبه من التشيك بودي والاوبتيك راديشن يبقى لسه مش هيبقوا ايه الربعين مش قد بعض قوي رجعت لورا بقوا الربعين متماثلين اللي خلاص بيقربوا خالص اللي هم ايه؟ The two retinae run together in the radiation, so lesions, contralateral homonymous field defects which are congruous the same shape in the two fields. Mostly congruous لو هو مقرب على الاخر. ماشي اللي هو هقسمه 40 يعني. اللوج. دي اولموست حاجات الفيلد المعادله. دي اولموست حاجات الفيلد اللي بتبقى مقسومه كده. دي بقى ايه؟ فين الليجن هنا؟ لا تغديش كويس لازم اقول فين رايت اوبتيك راديشن فين فين رايت فيها هو ايه الديفكت اللي هنا الديفكت اللي هنا ليفت هومونيمس لوور كوادرنت صح ايوه ماشي هم ايه طيب احنا شايفهم العيال اللي هو التحتانيين دول البرايتر ديشن اللي على الشمال لوور كوادرانت الوبيا يبقى اللي جنب فين يبقى اللي جنب رايت برايتر ديشن ابر ديشن صح اهو في الحاجتين اللي فيهم 40 تحتين يبقى رايت ابر ديشن يبقى عايز اقول رايت ابر ديشن او رايت برايتر لوب او رايت راديشن ان ذا برايتر لوب بس لازم اقول ابر لان هنا 40 رايحين تحت ولازم اقول رايت طب لو قلت اوبتيك راديشن بس اوبتيك راديشن بس كتير هو تحت ولا فوق؟ الاوبتيك ريليشن فيه لو انت واخد التمبرال هيروح الربعين اللي فوق لو انت واخد البرايتال هيروح الربعين اللي تحت لو انت واخد الاوبتيك ريليشن كله هيروح ايه؟ النصين نصين ده شرحه
الاثنين كلهم ما بقاش يربح ده اكتر فيه ده اكتر بوزمان طالع كده وده اللي فات كان بوزمان ده ايه لا اللي فات ده هوت ده بوزمان بريمينتر اللي هو بيترسم من الجيد ده تمام حسب دي بحركه بتاعه مش نور يا مال ده جول ما بريمتر وتلاقيه موصله من الايد كده هو اللي بيجي هنا ده اوتوميت اسمه ايه اسمه اوتوميت بريمتر اللي هو يطلع جري سكيل ودي بيركل سكيل وباتل ستاندرد ديشن ده اسمه طيب انا شايف هنا ايه اللي شايف هنا ايه هومونيمس كويس شايف رايت رايت لو انا عايز اقول بس عشان الاثنين رايحين ايه الاثنين رايحين رايت هومونيمس يعني الاثنين في نفس الناحيه هيميالوبيا وشكلها ايه ماكيولار كونجرس و ماكيولار سبين يبقى الليجن فين سبتال في الليفت اوكسيبتال يبقى في الليفت اوكسيبتال الليجن هنا ليفت اوكسيبتال كونجرس و ماكيولار سبين الليجن على الرايت رايح يبقى ليفت اوكسيبتال دول ايديولوجي لحاجه زي كده تروما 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 صح عامل ايه على التروما فراكشن بلو اوت فراكشن ماشي كويس سبكونجكتيف هيموش سبكونجكتيف هيموش سبكونجكتيف هيموش دول حاجه ثالثه اصلا قال له لا خلينا صح هو في سكوت ولا فاش هنجيب بس القصه دي هو انتوا شايفين ايه في شويه يعني بروتوكس خفيف بس في بودس وشكل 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 كبير الساينس باسل طبعا صح كبير الساينس باسل الامور كمان عند كبير الساينس الاوركاسيوراتس طبعا في شويه بروتوزيس وفي ليميتيشن فوت ليميتيتي وجلوكويس دكتور هو ده ده هيموريدج ولا انجكشن ده كيموزيس وممكن في جزء هيموراجيك صح الترانزيشن جامد الترانزيشن جامد لما تيجي حاجه زي كده وهي جت فعلا كويس اوركاسيوراتس كبير الساينس بروتوزيس اوكي تروما اوكي ونظام صوت الكورونا الهيموريدج مشي على الثلاثه يعني انت ما عندكش لو قلت سيولايتس سورس اوف انفكشن جاي منين؟ طيب هسألكوا سؤال تاني بلو فراكشن الاورتا سيولايتس لازم السمويت مش ممكن يكون تروما دخلت عملت صح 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 انا قصدي موست كومن موست كومن لكن لو في انفكشن داخل طبعا بالتاكيد لو هو بلو اوت فراكشن لو بلو اوت فراكشن الاوكيولار موتيليتي هتبقى ريستريكشن فيها فين؟ اكبر طبعا سيستميك انتي بايوتكس الناحيه الثانيه لو في افكت في الكافيرا ساينس فرقوا زي من اوبتس يورايتس سنسوريوم كسر ديستربت سنسوريوم دي ما اوفر ذا ماستويد هلاقي فيه في الثانيه ولو العين الثانيه لا تركز في الثانيه هي ايه معناها بقى يا دكتور؟ ايه ده؟ ايه معناها بقى؟ انا مش فاهمة هو ايه اللي معناها ايه؟ سنسوريوم ديوت اللي هو يعني ده كبيرنا ساينس ترومبوز ده فوق في البريف ماشي ايه بقى؟ مع بيبقى بفرق مع الفيبر الانفكشن كبيرنا ساينس بيدريس كتير كل الساينس ده كل ما عندي ممكن ان هو مع الانفكشن الموجود ده هوت سنترالي يبقى فيه alteration of the cortical function اللي هو العيان ممكن يبقى دراوزي وممكن يبقى لوس اوف كونشسنس معاك غالبا كلهم بيبقوا في انتس كير يعني ممكن بقى حضرتك هو السيلولايتس بيحصل فيها بيحصل فيها اوثيرمبليجيا طبعا مش ريستريكتد متل ده دايجنوز بس ان الاورجن سيلولايتس بيبقى اللي بتشرب ممكن بتدي بروتوز يعني هما الكابيرنا ساينس فروبوز بيبقى يعني بيبقى فيها اكتر من بقى كده فيها ايه؟ فيها 3 و4 و5 و6 صح؟ كابيرنا ساينس فيهم 3 و4 و5 و6 بس الريلايتس بيشمل وورنر
تمام كله كويس. طب جمله بس نكتبها لو جالي في الامتحان هاخد هم السيلولايتس بيبقى فيها واحد بس من دول يعني ولا مبقاش كلهم على بعض صح ولا صح السيلولايتس فما عايز صح كده سيستميك مانيفيستيشنز فيروسايز عارفه طبعا معاهم فيبر من الاول ال فيروسايز في ايديم اوفر ماستويد في ايديم اوفر ماستويد ال فيروسايز ممكن ليه افكشن اوف دي اذر سايد يعني شرط السيلولات بيبقى في في نيرف واحد او في مجموعه من النيرف بس ما بيبقاش كومبليت. الكافيرنس بيبقى لما البرزنتيشن بتاعه بيبقى لازم كومبليت. ها لو سيبيه ممكن صح بس اهو ده اورت السيلولات يعني ده اورت السيلولات والعيال بس فوق في البرزنتيشن اب ده يعني طيب ايه اللي حصل نشوف هنا وايه الحاله دي الاول او شفتوا في ايه كونجكت الجلوكوم كويس ايه الايرلي ساين ندور عليه لا ساين ساين كون ده ساين ساين كون القديمه لا كون القديمه ليه شويه كون ده متاخر شويه برودرينج اور وايدرينج اوف ذا ليمبس اول حته من ثاني برودرينج وايدنج اوف ذا ليمبس وده اللي بيفرق احنا عن اللي جاله كورنيا. الكورنيا ليمبس فيها سمين بيبقى في برودرينج وايدنج اوف ذا ليمبس وبعد كده يبتدي يجي لي بقى ايه الانلارجمنت اوف ذا كورنيا ديامتر البريكس اللي في الديسمنت ممبرين اللي هي بتدي هابز ستراي الكورنيا الايديما والاوبستيكيشن البازيكلز والبولي اللي على السيرفيس اللي هي ممكن ترابشر وتدي بيم برودرينج اوف ذا ليمبس عالجوا ازاي ده؟ سيرجيكال عالجوا ازاي؟ سيرجيكال سيرجيكال ايوه ايه ودي على حسب على حسب السايز وعلى حسب على حسب اي اول حاجه ها السايز الدايامتر عامل فيه ايه ده؟ جونيوتومي جونيوتومي كورنيا كبير في الاول كده اهو اعمله جونيوتومي ما نفعتش اعمله ايه تاني؟ ترابيكيلوتومي جونيوتومي جونيوتومي تاني مره واثنين كويس؟ وبعد كده ترابيكيلوتومي فين؟ هبتدي بقى فلترنج بروسيدور مايتوميسن معاها فالف سايكل ديستركتيف بروسيدجر انكليشن بالبول بالبول والسيلولات تستحسن كونجكتيف هيمورج ولا انكليشن طب ايش كان مش تعمل ممكن تعمل السيل الثاني السيل السيل قالك ايه ممكن يكون ايه ده انا سمعت قالك ايه ده هخش في ان هو اوفر سيلولاتس بانو سمعت ريتم بريستوم ريتم بريستوم طبعا ده واخدها كلها ماشي بنفرمايتس كويس بس ما مش هيوصل كده يعني مش هيطلع بسرعه الكتير قوي كده والبنفرمايتس ايوه فين الكورنيا وفين ده حاسس في انفيجن الدنيا كلها يعني داخله ماسك بنفرمايتس هلاقي انفيجن اكتر يعني هلاقي الليد ريدنس وجديمة وكده اهوت اكتر اكتر من دي دي بس طلعت يعني دي بس طلعت ممكن في طفل صغير كده ده ريكورد باستوره عامل ازاي ده اكسنتريشن لو هو ايه تستد اكسنتريشن كويس والاكستنشن اوف ريتوبلاستوما از كومنلي تو ذا اوبتيك نيرف لونج ذا اوبتيك نيرف ريتوبلاستوما الاكستنشن بتاعها لونج ذا اوبتيك نيرف للبرين والبون كويس لكن الاكستنشن اوف مالينجن بلانوما از ايرلي تو ذا ليفر ليفر هيماتوجينس تو ذا ليفر ذا ليفر واللانجز ده هنا حتى في الريتوبلاستوما بعمل كالكوليشن لازم اتاكد ان انا مقطع اوبتيك نيرف مش اكستنشن في الاوبتيك طيب زمان لو هي ديت وانا عملت وهي اللي هعمل انكيليشن ولا اكستنشن مظبوط زمان الاغلبيه والكتاب القديم بتاع السنه اللي فاتت كان يقول لك في الحاله زي دي كده اعمل اكستنشن الكتاب الجديد بتاعكم بيقول كده شويه حاجات في الستيج المختلف شويه اكستنشن is really needed دلوقتي بيعملوا ايه؟ بيعملوا كيمو ريدكشن يعني ايه كيمو ريدكشن؟ هي بيدي كيمو ثيرابي يقلل السايز كيمو ريديو ازاي؟ قلل السايز بحيث يكون اوفر يعني يعمل كيمو ريدكشن وبعد كده ممكن يعمل عادة في الاطفال الصغيرين دلوقتي بنعمل اكسنتريشن هنا نعمل اكسنتريشن في ميجر بنوم كويس؟ قلتها اكسنتريشن بالنسبه لك صح لو هي اوربيتال كده لكن عين لوحدها مش طبعا دي اكستن الاوربت طبعا يعني كيمو ريدكشن بعد كده انكليشن
كيمو ريداكشن ولو نزلت تعمل لها ريكليشن. انا بقول لك دلوقتي في الوقت الحالي اكسبريشن الكتاب مكتوب فيه جدع على فكره. شفتوا الكتاب؟ جميل. لسه في الاخر يا جماعه احنا بنتكلم ايه؟ ما وصلناش احنا لسه في الكاتاراك. انا اسف الكاتاراك قدام شويه احنا لسه في الليد. فضل لهم صح. طيب ايه السنتايه دي؟ Alternating isotropia. Isotropia, alternating. Isotropia, alternating. Alternating. 45 درجة. 45 درجة. 45 درجة. ولا. العيني عندها دي اللوبيا ما عندهاش دي اللوبيا. مش بريد هيبقى كده اللوبيا. لان انا خلي بالكم لازم اقول لكم العيانه دي تبص قدام. لان العين لو مش باصه قدام لو قلت لكم العين دي باصه يمين يبقى اللي افكت ده ايه؟ ميديا ريكتس شمال. يبقى ميديا ريكتس شمال. لو قلت لكم ان دي باصه شمال يبقى ايه اللي افكت ميديا ريكتس ناحيه ميديا ريكتس ناحيه رايت. دي لازم تبص قدام. ده مش كان بيكسو ايدر تفتكروا هي كده اهو بتشوف ديبلوبيا ولا بتشوف ديبلوبيا؟ لا كونفيوجن عامله سبريشن صح. لو انا قلت لك ان نظرها 6 على 6 في الاثنين يبقى عامله سبريشن. لو قلت لك ان العين ديت نظر في العين 6 6 والثانيه 4 60 هتصدقني؟ لا مش بدلت صح ما كانتش بدلت بدلت معناها الاثنين زي بعض فموستلي الفيجن كيتش في الاثنين دول صح مظبوط. يبقى ديت ما عندهاش يعني بوسيبيليتي سبريشن. هل في بوسيبيليتي ثانيه هي الانجل كبيره فلو لو انجل صغيره ولا ما خدتوهاش ديت اكسنتريك لا ما هو اكسنتريك فيكسيشن لا اللي هي لان الاكسنتريك فيكسيشن نظر ضعيف السبريشن هو اللي النظر بتاعها بتسبريس بس نظرها كويس تسبريس وهي بصة بالاثنين بصت بواحدة هتيجي سنتريك وتبص بواحدة. الاكسنتريك فيكسيشن لازم تكون العين امبيوبي وعين عشان تشتغل فيها اكسنتريك. انتوا حد قال لكم على الابنورمال ريتم ريسبوندس ولا ما قالوش؟ دكتور امجد شرح امجد اللي قالوا لكم ابنورمال ريتم ايه الابنورمال ريتم ريسبوندس؟ يشوف اللي هو يعني ايه يعني بدل بيخلي النقطه الثانيه يعني ايه احنا العيانين اللي احنا قلنا عنده سوبريشن وعنده امبيوبيا وعنده اكسنتريك فيكسيشن في واحده منهم مش شغاله فلو باصص بالاثنين شايف عين واحده بس ما عنديش بروجرامشن شايف عين واحده. الابنورمال انتر كورسبوندنس هيبقى عندي مانيفست سكويت مانيفست يعني شايف العين عنده مانيفست سكويت وشايف بينوكولار and he has binocular vision. اللي بيحصل ايه؟ تيجي من الاول واحد عنده سكوين في الوضع الطبيعي لو هو باراليتيك وريسنت واحد باراليتيك وريسنت اللي هيطلع كده اللي هيشوف ديبلوب. لو عيان كبير وفي اولها هيشوف ديبلوب وهتفضل ديبلوب موجود. في الطفل الصغير ايه اللي بيحصل؟ ديفيجن فنقول ايزو مثلا بس عنده اكوموديتيف ودخلت ايزو شويه. لو العين فاضله كده شوف ديبلوبيا كويس يعني نعمل ايه؟ تبتدي يعمل سبريشن. سبريشن يعني واحنا الاثنين باصين بالعينتين الصوره البرين اللي جايه من هنا هيقول لها لا ارجعي على جنب. يبقى العينه سكويتنج مفيش باينوكيولار فيجن بس لما ابص لوحدها يشوف 6 6 تمام؟ يبقى لما تبص لوحدها هيشوف 6 6 زاد شويه السبريشن البرين هتبتدي من الصوره دي خالص. يبقى العيان مش شايف باينوكولار فيجن والاي ديفييتد بس لما تبص لوحدها الفيجن اكيوتي اقل. يبقى احنا الاولانيه النظر ضعيف النظر 6 6 وسكوينتي. الثانيه اللي هي امبليوبيا هي سكوينتنج والعين لوحدها والعين لوحدها نظر ضعيف اقل من 6 6 تمام. ايه الاكسنتريك فيكسيشن؟ الاكسنتريك فيكسيشن يبقى نظرها ضعيف كويس ومش بس بالفوبيا. التانيين سنتريك ارجعوا تاني مش كانت سكوينتي. انا عندي عين سكوينتي كويس في السبريشن
في السبريشن العين سنتريك يعني تو فيكس السنتر لو لوحدها فيكس السنتر ونظر 6 6 الاثنين اللي موجودين عندي انها السنتريك يلوكس ويز ذا فوبيا ونظر 6 6 ده سبريشن بالعينين 6 6 كل عين واحده اللي هي السكوينتنج اي الثانيه سليمه مش لاقيه طب السكوينتنج اي كويس لو انا قفلت السليمه هتيجي سنترال وتشوف 6 6 يبقى ده سبريشن كويس لو جت سنترال وما شافتش 6 6 يبقى بلوك هتيجي سنترال وما تشوفش 6 6 الطول هتكله التوم راح تكله واحده الاكسنتريك فيكسيشن لو انا خبيت السليمه مش هتيجي سنترال ومش هتشوف 6 6 يبقى الاثنين راحوا لو سنترال و 6 وعاده الكلام ده بيحصل مع الاستروبيا مع بعض يعني هي سكه واحده رونج سكه واحده في سكه ثانيه بقى يعني this is more common with the اطفال السكه الثانيه اللي احنا عاده بتحصل في الاكسو والدرجات الصغيره اللي احنا نسميها ايه نسميها abnormal retinal correspondence يعني ايه abnormal retinal correspondence يعني العين هيبقى فيها manifest squint manifest squint العين لوحدها لو قفلت واحده فيهم هتيجي سنترال وتشوف 6 6 يعني العين دي لو انا قلت لها كده وعندها اي ار سي يبقى هي كل عين لوحدها هتيجي سنترال وتشوف 6 6 تمام بس وهي الاثنين مع بعض البرين على الوضع ده بيقلب الخريطه او بيحلق يعني ايه الخريطه احنا قلنا ان الحته النيزل هنا كويس يقابلها اللي بيقع عليها نفس الصوره كويس يقع على التمبرال هيد يعني انت التيب بتاعت مناخيرك التيب بتاعت مناخيرك كله وقع دلوقتي على بوينت في الريتنا هنا نيزل وبوينت في الريتنا هنا تمبرال يسموه كورسبوندنج ريتنا بوينت وكله بتحور عليه العين بقت بره كده لو فضلت الخريطه زي ما هي في البرين هشوف ديبلوبيا بالتاكيد كويس فالبرين بيري اورينت بيشفتت الخريطه كلها يظبطها الوضع الجديد بحيث ان هو يشوف باينوكولار فيشن من غير خريطه بس هو بيظبط الخريطه ديت او بينقلها بيحركها كده والعين باصص باينوكولار لكن لو بص يونيوكولار هلاقي العين راحت جايه سنترال وشايف 6 6 عشان كده الفرق بين الاي ار سي والاكسنتريك فيكسيشن ان الاكسنتريك فيكسيشن از يونيوكولار فينومينا عين واحده ان هي هتبص مش شايفه 6 6 ومش سنترال لكن الاي ار سي ما يتواجدش غير باينوكولار لان هي لو عين واحده هتيجي سنترال وهتشوف 6 6 يبقى الاي ار سي بيبقى موجود از انتاكت باينوكولار فيجن ان ذا بريزنس اوف مانيفست سكويت يبقى انا عنده مانيفست سكويت وباينوكولار فيجن بتستو ازاي ده او بشوفه ازاي بالورس فود الورس فود في الطبيعي انا بشوف اربعه في الطبيعي بشوف اربعه لو في سبريشن امبلوبيا اكسنتريك فيكسيشن هشوف بعين واحده بس يا اثنين يا ثلاثه يا اثنين حمر يا ثلاثه خضر تمام يبقى انا اشوف باينوكولار فيجن لما يكونوا اربعه يبقى العيان بالورس فود عنده سكويد وانا شايف ده سكويد شايف كام يقول لك اربعه شافهم خمسه يبقى عنده شافوا خمسه يبقى عنده فوريا صح مظبوط يبقى فوريا ليه؟ وان تيست اوف فوريا الورس فور دوت لان ديت اللي قدامها الاحمر بتشوف اثنين حمر وديت اللي قدامها الاخضر بتشوف ثلاثه خضر يبقى اي هاف انتروديوس دي سيميلر ايمجز يبقى الجروب هيكون مريح يبقى لو شفتهم خمسه بقى بالريد جرين يبقى العيان عنده فوريا شوف بقى كروست ولا كروست لقطه بقى كده ولا لقطه عنده ايه ده؟ قولوا لي اثنين ثلاثه بايندنج عنده عنده ايه بيكانتس فورم صح عنده ايه كمان؟ هيتروكرومي عنده ايه كمان؟ هيتروكرومي عنده هيتروكرومي عنده ايه كمان؟ عنده لارج نيزل العيال ده ممكن تقول عليه عنده سبيكتر ولا سكوينت؟ هو المنظر هو ده ممكن يقول عليه اكزو عشان لارج او تيلي كانتس وممكن الاقي يقول عليه ايزو
ممكن اقول شكله ايزو علشان الابيض مغطي الكابس فورت ماشي يعني كونجنتال. انت قلت عنده هيتروكروميا ايه بوز هيتروكروميا كونجنتال هولو بس ممكن يبقى كونجنتال عادي كده واحد كده. ايه الحاجه الثانيه كونجنتال هولو صح كونجنتال هولو دي كونجنتال طبعا معايا كده اللي هو ممكن كونجنتال هولو صح. ايه تاني يدي هيتروكروميا وتبقى دي هايبر بيجمنتد سيدروزس سيدروزس صح السيدروزس ممكن يدي هيتروكروميا لان الايرن بيدستروي الايرن بيجمنت اللي موجود فممكن يدي هيتروكروميا. في حاجات تانية بقى ايه سايكلايتس و مش عليكم قوي يعني. ايه الانفستيجيشن اللي اطلبه عيان ده ممكن كذا حاجه طبعا بلاد جلوكوز بلاد شوجر صح. انت فكرت ان هو ايه دايابيتك ليه فكرت ان هو دايابيتك عشان كنت ان هو ايه زي كده في سم سورس اوف اكسبت مظبوط برين ام اي ام ار اي ايه برين ام ار اي برين ام ار اي صح ليه طلب برين ام ار اي ده باللي دي مظبوط في سم سورس اوف اكسبت السكينه فعند عنده بابيليتين. ايه البريستيشن والبابيليتين اللي شفاها كون ترشوا سبينز الترتيب اللي قدامك في الديسك ايه الديفاين مارجنز ريز دي ايدجز ايدجز ريز باينه من الريز بتاع البلفسز فيليك اوف ذا كاب الكالر كونجستد وهايبريميك البلاد فيسلز اكسبوز تو هايبريميك بوتس كويس. ما هو نمسك الايتمز اللي انا عرفتها اقول يبقى ده عنده سنسور بتقف في الديسك دي المنظر ده. قبل ما اكمل افحص العين الثانيه لقيت في بايلاترال كابيليتيما يبقى
معلش في الجيوغرافي ماشي او سي دي ماشي بلاد شوجر ماشي لو عايز تقول لي اللي هو النيور ايمجينج باي شكل عشان انت في الديما صح دكتور معلش سؤال هو اللي هو سنترال ريجنال ارتري اوكلوجن ده ممكن يعمل لي ان في اي يعمل لي ان في اي ان في اي رير قوي عن بين اوكلوجن وقلنا ليه قبل كده اصل هو بين اوكلوجن اكتر كتير في وقت كبير لكن ده ما فيش وقت ما هو الوقت طبيعي بيعمل ايه يعني لا انت ده بتاع الفي جي اف ايوه لا بيعمل ايه ليه ما يديش بريشر سنس بتموت حصل انفكشن ده حصل سكين ده حصل في انفكشن ده حصل في دكتور عارضنا في موضوع يعني ايه ده حصل في حصل دكتور كده عادي الدكتور قال لي لا ينفع عادي هي بتحصل ايوه بيحصل بس ايوه بس ليه لو حالات ما قلتش الانسس بتاعه اقل كتير البين اوكلوجن اكتر كويس البين اوكلوجن اكتر ليه علشان في اسكيميا البلاد الريتنا از اسكيميك سيلز بالاضافه لحكايه الوقت الارتري ذا ريتنا از ديد ديد ريتنا كان نوت برودوس فيجن كويس ذا ريتنا از ديد للاول كويس الاول خلاص تاني يقعد اسكيميك وان ميثود اوف تريتمنت قلنا ان انا بموت الريتنا بالليزر عشان ما تطلعش الفيجن واحد ده بيجي له برين ابسس ما ينحش في حته مش عليكم في حته مش عليكم اللي هي ايه ساعات بعض الدايابيتكس او الايفكت الدايابيتكس يجي لهم حاجه اسمها دايابيتك في اللغه كويس زي اي نيرف عادي زي اي نيرف بيحصل له نيوروباثي مع الدايابيتس بيجي دايابيتك في اللغه يبقى النيورايتس لا بس ده دكتور معلش البيشنت الدايابيتك بيبيلاري لايت ريفلكس بتاعته ممكن تبقى امبيرد صح ممكن تبقى سلبر تبقى امبيرد ازاي عن طريق الاوبتيك نيورون لا لو عنده اوبتيك نيورون هيبقى خلاص يبقى وعنده اوبتيك نيورون واضح بقى الريت بتاعه دي فات هتطلع عين دايابيتكس بيبل عاده فيهم دي خمياطي مايوتيك وريزيست دايلاتيشن كويس عشان بيبقى فيه فلتريشن بكل حد خد دايابيتس في الاساينمنت في فلتريشن ايه انا فالبيبل ممكن عاده في الدايابيتكس ان جنرال بيبل مايوتيك شويه كويس سمول وريزيست دايلاتيشن تيجي العين نعمل له كاتراك ولا ليزر ما بيوسعش كويس كويس ده عشان ايه وما بيبقاش عشان الاوبتيك نيروباثي نيروباثي ده ريت نيروباثي بالتالي يسموها ايه مش عليك ما انا قلت الفلتريشن والكولاجين هو اللي بيخليها تضيق شويه لكن لو هي فيها اوبتيك نيوروباثي خلاص هيبقى في ريت بقى في الفيري ريفكت مش ده بقى مين اللي كان بيسال عليها ديت هو ايه دي ايه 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 ده اه ايه سنتو كان عايز تجري foreign body sensation صح burning sensation foreign body sensation صح هل ممكن هو ايه ده طيب هو ايه ده طيب ايوه اللي سالت عليه دي بيتوسبورت ده بيتوسبورت اللي هي شوكي وايت ولاقي فيها رمك ده هو ديت اللي بتبقى موجوده على بوستي على تمبرال يعني اذا بستمبرال اكتر عندي اتس مانيفيستيشن اوف دراي لا ده هي بيترتب عليه درايس بس بتظبط فيتامين اي ديفيشنسي وده فين فيتامين اي ديفيشنسي فيتامين اي ديفيشنسي بتظبط مع الفيتامين اي ديفيشنسي بيبقى في دراي اي وهي بتترتب بدراي اي بالفيتامين اي ديفيشنسي كويس اي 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 حاجه عن دراي اي بتعمل بتظبط لا مش شرط مش شرط بتظبط سبيسيفيك مع الفيتامين اي ديفيشنسي لكن دراي اي العاديه لا بتديش فانت لو هو العين دراي اي هيبتدي يشتكي بايه بالفورين بودي سنسيشن ستينجينج سنسيشن بيرنينج سنسيشن تيرينج الكلام ده كله معانا ماشي ولو انا فكرت انها فيتامين اي ديفيشنسي يبقى العيان ممكن يشتكي بيه كمان نايت برايتنس
ايه ده؟ ديس فيجر مكان فين؟ كومبلين ديس فيجر ماشي معايا في عينيك واشتكوا فعلا دي مضايقاني ديس فيجر من او كوزماتيك صح؟ واي نوت؟ لا لا صح والله صح مظبوط يبقى قلنا الفيتامين اي ديفيشنسي فيتامين اي ديفيشنسي قلنا هيبقى فيه نايت بلايندنس علشان الرودوبسين اللي في الراس العيان ممكن يبقى عنده كونجكتيفال زيروزس مع كونجكتيفال زيروزس هيبقى مانيفيستيشنز اوف دراي اي ممكن يبقى معاهم بيتو سبوتس ممكن يبقى معاه كورنيال زيروزس الكورنيال زيروزس ممكن يبقى برضه المانيفيستيشنز بتاعتها الاريتيشن فورين بودي سنسيشن والسوبرفيشال بارتيكيولايتس او اذا كان في دراينس ممكن يبقى فيه سم سورت اوف كورنيال ابسريشن والستيننج بالكلام ده واخيرا بيبقى عنده كيراتوماليشيا كيراتوماليشيا في الاطفال الصغيرين اللي هم عندهم بروتين انرجي مالنيوتريشن وبيرفوريشن بدايه الفيديو قلنا العين بتشيل ايه لاكريميش لاكريميش صح مظبوط ليه مش لاكريميش هي عندها ايه الاول عندها لابوس فيشل بولس فيشل بولس عندها لابوس اكتر دي فيشل بولسي ايه الكومبليكيشنز اوف فيشل بولسي اللي موجود عندنا في العيله دي اكسبوجر كيرتايتس عندها قلنا لابوس ثرموس ممكن يبقى فيه اكسبوجر كيرتايتس مظبوط بريتيك كيرتايتس عشان كده تبقى موجوده فيه الاكسبوجر كيرتايتس لارسن لارسن هي هنا بيلس فينومينس الشمال فيها لابوس ثرموس يبقى فيه اكسبوجر كيرتايتس ودرايفز يعني ممكن يبقى فيها كونتاكتايبل درايفز والاريتيشن وستينج والبرنينج عندها ايه تاني هنا؟ باراليتيك اكتروب عندها باراليتيك اكتروب هنا موجوده عندها فعلى الناس موجوده عندها ايه؟ عندها باراليتيك اكتروب فطبعا ممكن تشتكي ب بيفرا كويس؟ بيفرا ولا لاكريميشن؟ لاكريميش الاثنين ما هي مش هتشتكي من البيفرا دي بيفرا ساين هي مش هتشتكي من البيفرا انا اللي اقول ايش تكلك لك مين؟ انت هتقول لك هي دي اشتري بايه؟ لك مين ايش؟ لا اديني بقى هي الاجابه اللي في الاول اللي هو مكتوب ايه؟ تيري تيري مودريك عيني بالدم كويس مودريك يا سلام ما احنا فعلا هو راسي ووترينج هو الترم ووترينج كويس؟ بنقول ان هو ايبيفرا دي ديتكتيف درينج او لاكريميشن دي انكريسيفيشن هل ممكن تبقى انكريسيفيشن هنا؟ طبعا من الاريتيشن والدراي اي والكورنيال اكسبوجر ممكن تبقى ديفكتيف درينج شور انت مفيش دايكتروبيا والدنيا هتنزل على خليت مارجن دكتور يعني لو كتبت ووترينج مش هيجي دكتور يقول احنا عايزين سنتيك ترمز في الامتحان عشان احنا بنسجل الامتحان الاوسكي سباقتك معايا احنا بندور على اي حد يقول اي حاجه هتقول لي ووترينج هتقول لي بالدمع هتقول لي بالدمع اكتب له كده بالدمع ايه الانفستيجيشن كابوت اوردر في الديسك سايد 3 تي 4 او تي 6 تي 3 و تي 4 تي 6 تي 6 جريبس جريبس وليد ريتراكشن انستالوشن انا ابتدي اعمل اوكي 4 تي 3 تي 4 تي 6 دكتور ايميدجنج عشان اشوف الاوبتيك نيرف صح ممكن اعمل اوربيتال ايميدجنج سي تي ولا MRI احسن MRI ولا سي تي البون ولا احسن هتقول ماشي مو ده بيبين البون اكتر ده بيبين النيرف اكتر كويس او المسل اكتر هتقول لي ايمجينج للاوربت صح علشان اشوف عشان اشوف ايه عشان اشوف البروتوزيس عشان اشوف الالاف مش في المسل علشان اشوف البريشر على الاوربت طب انا اعرف منين العيانه ديت اول حاجه عندها بروتوزيس ولا ما عندهاش بروتوزيس لازم عندها الانتراكشن ما عندها الانتراكشن صح في الاخر دي الانتراكشن عندها بروتوز ولا لا لازم اقيس واقص من فوق عندها ليه عشان الليد اللي تحت باين نفسه صح مظبوط السكليرا بتاعته مش الليد ده لما يبقى عندي ابر سكليرا شو ابر سكليرا شو بس كويس لما واللور ليد از يوجوالي تانجنشال مع الليمس ساعه ما يحصل يبان لي لوور كليرال شو يبقى كويس يبقى ابر كليرال شو انديكيتس ريتراكشن لوور كليرال شو انديكيتس يبقى دي عندها اول بايلاترال انتراكشن بايلاترال بروتوز ابتدى هنا ايه
ينزل ايه؟ ينزل فينس. طيب لو انا عايز اشوف ان العينه دي في كومبريشن اوبتيك نيرف داخله في ستك، اعرف منين؟ بيبلري رياكشن. ايه كمان؟ اشوف فيلم بتاع فيجوال فيلم. عندها ايه تاني؟ فيجوال فيجوال كده فيجوال فيجوال. ايه كمان؟ فيجوال فيلم بتاع فيجوال فيلم تلاقي فيها اللي هي مانيفستيشن اوف ديزيز، تلاقي فيها لو داخله في اوبتيك كومبريشن تلاقي فيها سنترال سبتوما، والحاجات اللي هي ديميشن اوف فيجوال اكيوتي، كولر فيجن ديفكت، بس انا ممكن اعمل كيو جي اوربت صح، تي 3 تي 4 تي اس اتش صح. ايه ده سكويد اكوموديت؟ اكوموديت لا مش اكوموديت، بارشال اكوموديت. دكتور اللايت فليكس رايح في النص، رايح في النص صح، هو رايح في هي بصه بجنب، هنا بصه بجنب بس هنا هي بصه بجنب. انت شايفها راسك؟ ايوه بس العين دي ما راحتش ناحيه ثانيه. لا هنا في عندك شويه على مش درجه يعني، هي بص كده حاول يعني العين هتحول ثانيه. لا يعني دي متصلحه بس اكوموديتيف. اكوموديتيف كدين ايه بالظبط؟ عايز الاجابه اللي هي هي الفكره العامه اكتر يعني اكوموديتيف ايزو تو تصلح بالنضاره بس دي دايجنوزس. ليفت اكوموديتيف ايزو تو، ليفت اكوموديتيف ايزو تو، ليفت اكوموديتيف ايزو تو، ليفت كونكومنتنت اكوموديتيف ايزو تو. ولازم كومنتات مع كومنتات لازم ماشي اصلا نسيت الكومنت. انا بقول لك بالظبط يعني، وانت بص تمشي بالكلاسيفيكيشن كده، اما يقول لك يعني ارجع للايتم اللي تحتيه يعني لفت كومنتات اكومنتات بلاش بص انت شفتها لفت كونكومنت اوف سكولاريشن على الديسك وشفت شفت الكوره اللي فيها. انا عندي ممكن دكتور ممكن ليش ايه اللي مش البيان ده؟ لا دكتور بعد اذن حضرتك، هي ممكن دكتور هي ممكن عشان هي عندها اصلا هايبروبيا فباين عندها الانجل كافي غلط، بس هو ده باين جدا ان هي لسه ما صلحهاش الايزوتروبيا برضه مصلي يعني كنا لايت فيكس نتيجه للهايبروبيا اللي عنده انجل كافي مش مظبوط. ايزو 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 انا عايز دكتور ان هو فيها لسه فيها شويه ايزو مع شويه اكزو عندي والله بس بجد مش هحكم بس هو نفس النظام يعني، حتى لو انا عايز احكم على الانجل الفا وكفا مش هي نفسها مش هي نفسها عندها بكنسل. طيب which nerve is affected؟ right fourth. اخلي بالي في كله دايما اقول right او left لان ما سيبهاش معايا كده. في اللي فاتت لازم اقول انها ليفت ايزوتروبيك كويس، لازم اقول هنا لازم اقول رايت لان انا ايه المشكله اللي هنا؟ انا اقول للعيان بص تحت شمال يعني بص الناحيه دي كده، دي بصت بقى انهي مصل؟ السوبر اوبليك دي انفيرو ريكتس دي انفيرو ريكتس ديت سوبر اوبليك انهي مصل؟ سوبر اوبليك ما عملتش ديبرشن ان ادكشن اللي هي ايه سوبر اوبليك هو مش التروكليا المفروض بيلف يعني اللفت بيدي رايت والرايت بيدي لفت؟ لا ما بيجي خلاص كده رايت لوكر انا ما بتكلمش على يعني هو رايت ولفت ده مش بتكلم على اساس النيوكلس من فوق انا بتكلم لا لا انا بتكلم على الليجن في انهي نيرف في النيرف اللي جايلها خلاص ممكن يكون من فوق مش من تحت لا انت غلطان في الحته هو دي وصل لها انهي تروكليا نيرف يعني انا العين اللي هي دايما
لا سلو بيقول انا عندي كام تروكلر نيرف؟ مشتبه ما بين الهيتين. عندي 2 تروكلر نيرف. واحد يمين واحد بيروح للعين ديت، يبقى اسميه ايه؟ رايت. واحد يروح للعين ديت اسميه ايه؟ ليفت. تمام. انا عندي كام، عندي كام، استني بس، عندي كام ميديان نيرف؟ كام ايه؟ ميديان. كام ميديان نيرف؟ اثنين. صح، ميديان نيرف هنا والميديا النرف هنا. صح؟ مش في ميديا النرف هنا وميديا النرف؟ مظبوط؟ الميديا النرف ده اتقطع، يبقى انهي ميديا النرف اللي اتقطع؟ الرايت. الرايت. ماليش دعوه بقى هو البيراميدال في السنتر فوق في الشمال. هو اتقطع هنا، انا عارفه ان هو اتقطع هنا، لكن انا من هنا مش عارفه هو اتقطع فين. البروكليان هنا، انا بقول لك ويتش ده حكايه النرف، رايت؟ النرف نفسه، لكن السنتر فوق ماشي فيه في ماشي ما سالكش. البيدنجري بينهم هم عاملين، هو جاي من الناحيه الثانيه كويس، بس هو هنا ده في الاسترايك بروكليير نيرف. يعني قصدي بتكلم عن النيرف نفسه، يبقى بتكلم على الفاينل ديستنيشن اللي هو يعني ايه الليميتيشن بتاع ده؟ هو ايه الاول؟ جولمان جولمان ابليشن ترامب على السليت لام ماشي. ايه اللي بتشوف بتاعها؟ كورنيا الالف النصف. فين كورنيا او ريجلر كورنيا او اطفال ماشي صح، اي حاجه تمشي. كورنيا الالف النصف. فين كورنيا ماشي، كورنيا الالف اخر اخر فيرش صح مظبوط. اخر فيرش عشان فين كورنيا، يعني فين كورنيا ريجلر كورنيا ان تشيلدرن، لان مش هنعرف قاعد الطفل لو في اكستنسيف كوريا الالسر او انفلاميشن او الالسر عدد الالسر لو جامد شويه. صح كل ده صح. والليميتيشنز اوف شوتس ايه؟ كويس اسمه ايه؟ شوتس ايه؟ شوتس ايه؟ لو عايز جهاز بديل لو عايز جهاز بديل استعمل الثرمومتر او كويس اللي هو في الريجلر كورنيا. مش هشيلك انت خالص. والنورمال نورمال قد ايه؟ 10 21 ملم دي. سلمت. ايوه ملم مركري، لان في حاجات ثانيه وفي حاجات ملم بس يعني معناها. والله انت هتجيب لنا عقده. مين قال لكم عليها تاني؟ الله يسامحه بقى. قلت لكم قبل كده حضرتك. خلي بالك. طلعونا معقدين من رمضان ده والله. طلعونا معقدين. طيب ايه ده؟ ما طلعش معقدين، لا طلعت معقدين. اسمح لي اسمح لي. اوبسيسيف، انت عارف الاوبسيسيف؟ كام؟ ورقم ازاي بتاعه؟ اه مهووس كده بقى. معقدين. ايوه. او سي دي او سي دي معقدين برضه. اه فوبيا فورنيه. ايه ده؟ فوبيا فورنيه. صح. فوبيا ولا فوريا؟ فوريا فوريا. احنا دخلنا في او سي دي فدخلت معايا فوبيا يعني. اه استعملوا فور فوريا فور فورنيه. صح. فوريا كلكم شفتوا ده مش كده؟ اسمه ايه؟ اسمه ايه؟ مادوكس وين. والتاني الصغير اسمه مادوكس رود. مادوكس رود اللي هي العدسه اللي فيها مادوكس رود بستعملها في ايه؟ فوريا فور فار. فوريا فور فار والماكيولار فانكشن. والماكيولار فانكشن اللي هو ريكتيشن مادوكس رود والماكيولار فانكشن. يعني هي الديتكشن والميجرمنت. صح. ديتكشن فوريا. صح ماشي. يعني قصدي التعبير نفسه ماشي. ماكيليشن؟ اه تاني ماكيليشن. ايه دي الاول؟ ستافيلوم مثلا. ستافيلوم. ممكن اقول لك التريتمنت الاكتيشن. التريتمنت الاكتيشن. لا كانت بلاستيك. صح. هو انا ما ينفعش اعمل فيها ايفاستريشن؟ لا. ليه؟ عادة الحاجات اللي في الجلومة ديت انت بتعملي فيها ايماكليشن. ليه بقى؟ تبقى بينفول لو الطفل عايش في ايه ده؟ تبقى بينفول كان عايش لما لا ما هو بينفول انت هتشيل كل حاجه. هتشيل كل حاجه بس هي مش تبعك بره. لو الحاجات اللي زي دي لما بعمل لها يا فيوجيا تيشو. لما بعمل لها ايجيسريشن يبقوا مور لايبل فور ديفلوبمنت اوف سيكواتيك. يبقوا مور لايبل فور ديفلوبمنت
عليكم، بس لو بتفكروا كده ليه؟ وانا بعمل الاكزيشن في حالات ايه؟ الاستافيلوما هتاخد لورا السيلري بس؟ الاستافيلوما؟ لا بس انا مش هي دي الفكره. انا بعمل الاكزيشن امتى؟ وانا معانا في الاندوفلمايتس ولازم في البانوفلمايتس، والاثنين دول بيكون الباس اللي موجود والانفكشن اوريدي ديسترويد اليوفي تيشو. فانت لما تخش بتحك كده بتطلعه هو اوريدي ديسترويد. الحاجات التانية زي ديت انت اليوفي تيشو جوه ممكن يبقى كويس، عندك هي موجوده كده والجلوكوما، بس السيلري بودي موجود والكرويد موجود، فانت داخل عمال تحك فيها وتشيلها وتضغط، لغايه ما تضغط ممكن ان انت تخلي شويه يوفي بيجمنت تروح البلاد ستيم، لان اليوفي بيجمنت لسه فريش من جوه. فالانستنس مش عليكم خالص، بس الانستنس اوف لو انا عملت في ديه انستنشن انستنس بتاعتك تستنى يبقى اعلى، لان اليوفي بيجمنت التالت. عشان كده يقول لك التروما حصل اندوستالمايتس ما يحصلش فيها سيمباتيك اوفتالميا. ليه ما يحصلش فيها سيمباتيك اوفتالميا لو حصل اندوستالمايتس؟ عشان اليوفي بيجمنت از ديسترويد باي انفكشن، ما يحصلش فيه، ما خاف يعني هخاف ان العين راحت بس مش هخاف ان يجيله سيمباتيك اوفتالميا. دكتور معلش ما ينفعش ارجع الفيجن في العين دي؟ ايه ده؟ ارجع الفيجن في العين دي صعب. ليه؟ اما عندي استافيلوما وضوط عندي استافيلوما بالمنظر ده، يعني معنى ايه؟ معنى الايريس لازم تكون كورنيا خالص. اما ده وصلت للمرحله دي العين دي عاده ابسط جلوكوما، عاده العين ابسط جلوكوما سباي بين فور ليه؟ الايريس لازق في الكورنيا ده كلها لزقت مش هتب تشيمبر، فالتنشن عمال يعلى والتنشن عمال يعلى هو اللي عمال يزقها قدام زياده. فعادة بيبقوا ابسط جلوكوما، عاده بتبقى بلايند بين فور ايتس كومبايننج ابلاين بيفول اي اند ابلاين اجي اي الاثنين هما الاثنين. ايه بقى دي؟ دي ايه دي؟ صح لسه فليكتر ده ليمبل كده مع انا متفليكتن بس الليمبس اللي في الحته بره ده غالبا فليكتن، فدي فليكتن عارفه ازاي؟ الستيرويد توبيك بيستروز اي مستجيت اعمل له ايه؟ ايوه اشوف بقى اعمل له ايه ديستاينال بارزايز اشوف لو عنده. انا ادور على ايه هو البوست كومن بوست 3 هايبر سنسيتيفيتي تو الاندروجينس توكسين ديسترويتس اللي هو ستاف ديستاينال بارزايز ستاف. عايز تعمل اي حاجه بقى عايز تعمل له عم تاكد انا مش بتطبق مش تيب مستويت بس ما اعرفش الانفستيجيشن ايه. وعندي طفل بيجي دهوت بنبعته اطفال او صدريه ونبعته يعمل سي ان اس وتدي له ستيرويدز يومين ثلاثه وكده. لا دي مش ستيرويد مش مكمله كده دي لوكالايز كده مش مكمله الدنيا مريحه شويه. دكتور يعني الانفستيجيشنز هتبقى ايه؟ اكيد فيك ال الاناليسيس ريفليكشن وكيوريشن ده هو بيقول لك لا في الثاني. ايوه بالظبط هتشوف اف ايه لو في حاجه في مش عارف كويس اجريش وايت ليجن ويتش از بريزنت ات ذا فانوس ويذ سراوندينج انفلاميشن او توتال انفلاميشن ذس از فليكتد الليمبال فليكتد. ممكن بقى كونجكتيفا لوحده هنا هو كونجكتيفا. البيج ويكرم عادة بيحصل فين؟ في الانتر فالتيبرال فيشر يعني الحتة اللي هي اكسبوز كويس؟ ده اللي حواليه انفلاميشن التاني ما حولهوش انفلاميشن والتاني على لونه على وايتش كريمي كده اهو. ممكن يبقى ده اصلا كده مش مظبوط. ممكن يبقى موجود كده ممكن يمتد كده يديني اللي احنا بنسميه ايه؟ فليكتر رينج الابصر رينج الابصر ممكن يمتد لجوه ويدليشو بلاد فيسل اللي هنسميه
فاسيكولار ارسر ممكن ما يبانش كده ويبان حته داخله كده بريفرال كورنيا فاسكولاريزيشن انفيلتريشن سميه دكتور هو الابسكلرايتس بفرقها عندي ازاي ايه ده ابسكلرايتس ابسكلرايتس مش هتلخبطني في دي مش هتلخبطني اللي علم بس كويس بس دي بس انت وايت كده ابسكلرايتس مش وايت يتلخبطني في الكونجكتايف بس افرق بينهم ازاي ابسكلرايتس ده هو ممكن ياخد ستين ممكن ما ياخدش ايرلي ابسكلرايتس دي ستاندر ريفلكتيف مش نوت طب الصورة هتقولي ان هو تندر لا مش هتلاقي بس لا دي علم بس دي مش كونجكتايف فاهمه ازاي ده سوبرفيشال الابسكلرايتس دي فاش وايت بس ده علم بس مفيش خلاف ده ما فيش خلاف ان دي ابسكلرايتس ده الليمبل مش ابسكلرايتس الليمبل اسود اللي زيهم عشان نفرق لو هي كونجكتايف ريفلكتيف فروم تندر الابسكلرايتس هلاقيها برضو حته وريزد وانجكشن حواليها اتستندر بطنط تنفل الاسكلرايتس ديبر ديبر بلوش كلر اتس بينفول فطبعا هتبقى تندر بس يعني بينفول من الاول تمشي مع سكلرايتس تندر ابسكلرايتس نو بين ونو تندرنس ماشي معاك كده اتس داي او الدبل صح عامله امتى لك congenital nasolacrimal duct obstruction not responding to conservative treatment صح مظبوط يبقى congenital nasolacrimal duct obstruction not responding to medical treatment ده كده تمام 100% بعد سنه ماشي لو اديله فرصه medical treatment بعد سنه ازاي لو عايز تطبقها في الاخر بس هي not responding to medical treatment اللي هي within one year ما ينفعش يكون جينيتال ليزر ابستراكشن خلاص نصحتك عشان التصحيح هتمشي يعني بس مش دي اول حاجه بعملها ازاي ونأكد عليها اللي عنده كونجنتال ليزر ابستراكشن اللي هو الطفل اللي يجي امه تشتكي من البيبره نمره واحد المساج والانتي بايوتكس مساج وانتي بايوتكس الام بتزهق منك وانت بتزهق منها طب يا دكتور لسه مش استني ماشي طب لسه لا معلش كمل لسه قدامنا فرصه كويس وبعدين هبتدي اعمل له بروبينج ما نفعش بروبينج اعمل له ايه بروبينج تاني كويس اعمل له بروبينج تاني ما نفعش الكلام ده اعمل له انتويشن انت عامل له لكن ما انتويشن ايه ممكن يكون السبب كيميكال بيرج كيميكال بيرج كيميكال انجري ليه قلت كيميكال انجري يا جدع عشان في حته جنب في حته بيضه جنب صح في حته بيضه هي بنسميها ايه بلانشينج اللي هي بلانشينج اوف ذا كورنيا بعد اللمس كويس يعني في ايه الكورنيا بقت هيزي كديمس ومعاها كونجكتايف قديمه وشويه كيمودس ممكن هيمرج بس الكلام ده ممكن بقى بالجروما بالجروما بتاع مش باين ممكن بالجروما الدنيا القديمه والدنيا انجكتد خالص كويس لكن الباقيين دي ممكن تكون كيميكال انجري في الاريا اوف بلانشينج اللي موجوده هنا في الاريا اللي عند الريبس دي المشكله اللي بتخلي في مشكله في الريجنريشن وعشان كده بيقسموها لايه في الريجنريشن اقل من الثالث واكثر من الثالث وعلى البروجنوز بتاعها الجريت يعني اللي هي البروجكتايفل اول ليمبر بلانشينج ليمبر بلانشينج اللي موجود دي بقى كل حته اللي احنا سنه ليه اصلا فيها كيميكال انجري الواقع على هي الواقع على كله الواقع على الكورنيا وواقع على الكونجكتايفال بس الايفكت هو ده خليه لا هو مش عشان كده الحته دي زادت الكونسنتريشن بتاعتها حرقت اكتر هنا وهي دي اللي انا ببقى كونسرت بيننا لو في كتير ديفكت مش هيتغطى ليه ده بس هو السورس اوف الليبستنسز اللي هي بتريت التيرز والتريتمنت والمانجمنت او فيرست ايد تريتمنت اوف كيميكال انجريز مهم فيرست ايد تريتمنت اوف كيميكال انجريز مهم اللي هو ايه الكوبيوس اريجيشن اوف ووتر افتر ريموفال اوف بارتيكلز لو في بارتيكلز نشيلها خاصه في اللايم وكوبيوس اريجيشن اوف ووتر كتير
نص ساعة ساعة لترين زي ما أو سلايد. وبعد كده هتعمل سيديشن وتبتدي أو سيرفس استاتيك وتبتدي تفحص العيان وتشوف بقى الأفكت على الكورنيا والكونجكتيفا والليمبل والكلام. وبعدين لو عندي أنتيدوت هستعمل ويك أسيد ويك ألكالي. الويك أسيد زي البوريك أسيد الخل الليمون. البوريك أسيد الخل والليمون طيب. والويك ألكالي اللي هو صوديوم بايكربونات. الويك ألكالي صوديوم بايكربونات. الويك أسيد برضو ممكن استعمله البيبسي. البيبسي اللي هي فيها كربونيك أسيد. بس ويك أسيد زي بتاع التير جاس. أنهي أخطر؟ الألكالي. الألكالي. ليه الألكالي؟ عشان بتبقى تربل بيعمل ايه؟ بيعمل سب مونيفيكيشن. دي شو الصوديوم هيدروكسيد ولا البوتاسيوم هيدروكسيد بيعمل سب مونيفيكيشن مع البروتينز والفاتس اللي في الجسم. كويس زي الصودا الكاوية اللي بيستعملوها في الصابون. الصودا الكاوية هي بس الصابون وناس كتير لسه موجودين اذا كان في المنطقه الشعبيه ولا في الارياف بيغسلوا بصودا كاوية. يعني يجيب فات وبيغسل بصودا كاوية وعشان كده دي العيال اللي تشربها لان شكلها بيبقى زي اللبن. كويس فالطفل ماسكها وشارب البتاع ده يوم محروق يوم واخدينه في اشتراك اطفال يفضلوا يقولوا لهم اشرب ايه بقى؟ لبن وبيض. يعني بيقولوا بيض ولبن ويفضلوا يشربوا والولد مولع ومحروق كده وبتاع ده واشرب اشرب لان بعد كده في الجراحه هيجي له ايه؟ سوجيال ستريكشر لان هو بياخدها كده بتحرق بقه وتقوم نازله دايركتلي على الاسوفجس. كنا بنقول ايه بقى؟ المكلبر. دي بقى قلنا الانتي دوتس. لو هي لاين بيرن وان اوف ذا انتي دوتس از نيجاتيف اديتور. طيب عايز اقول لك مصيبه وبعد كده ايه كوزس اوف جلوكوما مش حل الكيميكال انجن. بنعمل ايه طيب؟ كوزس اوف جلوكوما الكيميكال انجن. كيميكال انجن. الستيج ده سيكل كوز يعلى من ايه؟ اريد سيكل. لا الستيج في السكند ستيج. هو انت عندك في جريدنج وستيج. الستيج اللي هو الايرلي ستيج اللي هو الستيج اوف تروما ده بيبقى ديو تو ايه؟ اللي هو الليجن اكستنسيف انت شرينكج اوف ذا اوف ذا كورنيا سكين. يعني في نفس الاكزامبل سام سورت اوف شرينكج لو هي اكستنسيف اللي شريك مش ده هيقلل الفوليوم. كويس لو هي خاصه كونسنتريشن عالي الشريك مش هيقلل الفوليوم فيزود اتراكا بريشر. قبل ما ننسى احنا قلنا عشان بيعمل سابونيفيكيشن لكن الكونسنتريتد اسيد بيعمل ايه؟ بيعمل ديناتوريشن وبيعمل بيبوت التيشوز فبيعمل لاير ذات بريفنتس فيرذر فلتريشن. واحد بيبنتريت اكتر بس طبعا لازم اخلي بالي ان انا اقول ان الدوز والكونسنتريشن ار فاكتورز. دوز وكونسنتريشن. واحد دخل في عينه اسيد كونك سلفوريك طبعا هيديني افكت ممكن يخش يخرج الكورنيا كلها الكونك سلفوريك. كويس على كونك سلفوريك غير ما يخش له على سبيل المثال الكالي صوديوم هيدروكسيد دايلوتد او حاجه كده. والفوليوم واحد دخل في عينه واحد رماها عشان متضايق منها وفسخ خطوبته رماها بازازه كلها خرت عليها غير اللي نطت في عينه نقطه في معمل الصيدله. كويس فيبقى الفوليوم اللي هو بتاع ده والليتشر بتاعته السلفوريك اسيد اقوى من الهيدروكلوريك اسيد على سبيل المثال. يعني ففي فاكتورز كتير بس فرحانين انتوا قوي بتاعة رمى في وشها النايل احسن ايه احسن ما انت هنا كويس المصير احسن ايه بس يا عم ده عالم بتروح الفاضي. احنا والله ومع الستيج انفلاميشن ده يبتدي بقى يبقى فيه سام سورت اوف كولاجينوليتيك اكتيفيتي وكولاجينيز هي اللي تخليه بالكوليجن الدنيا تخرب. لاستلي في الليت ستيجز اللي هو الستيج اوف فايبروزس بيحصل لي ايه؟
fibrosis and scarring of the conjunctiva, هيقفل لي الايكوز فينز ويزود لي الاسكيرابيزا. لو هي في اكستنسيف فايبروزس وسكارينج يبقى الدرينج اوف ايكوز مش هيبقى موجود، هيبقى في ريز اسكيرابيزا. مقفوله السكه خلاص مش هصرف فيها. فيبقى دول الثلاثه ميكانيزم الاكيوت والانترميديت والليت فايبروتيك ستيج. وعاده الاكيوت في اول ثلاث ايام الانفلاماتوري ستيج من 3 ل 7 الفايبروتيك ستيج بعد كده. الكوريا مقطوعه صح، في ابريشن فيها كده صح، هي مش مقطوعه بس هي فيها حته ابريشن كده. دكتور الشخص مش اي تروما هتعمل كده، هي دي سبيسيفيكال كده كيميكال ايجنت. تروما لوحدها كده لو كانت من غير البلانك كده، لو كانت من غير البلانكينج ايه البلانشنج من زمان ممكن تبقى تروما ممكن تبقى كده. ديت احنا قلنا ديت في حاجات بتاعت الكبار مالهاش علاقه سبايدر مان ده عنده ازاي ده؟ ليكوما سنترا كوريا وبس يعني ازاي؟ سيمبلي ده كريتا بلس كريتا بلس مفيهاش مفاجاه يعني انا قصدي عادي سؤال عادي يعني الكوز ايه الكوز؟ اه كوز كوريا وبس اه كونجنتال كروماتيك اي حاجه انفلاماتوري لو ترى يكون الالسر سبار اوف كورنيال الالسر مش ده طبعا الديستروفي. دكتور هو ايه الميكانيزم اللي يخلي الاسترويد تعمل لي جلوكوما؟ الاسترويد تعمل لي جلوكوما مش عليكم بس اقول لكم تعمل بوزيشن ممكن تكون سبارايز. اول حاجه ات ديبندز على ايه برضو؟ ديبندز على التايب ستيرويد ديوريشن والديوريشن اوف السيوف. فهي بتبقى اكتر مع الدكستاميثازون بس اكتر من الديزلون بس مش اكتر حاجه. كونسنتريشن مع 1% احسن من 1% البرولونج ديوس كويس. بس اهم من كل ده ايه؟ اهم من كل ده ايه؟ سبسكتوف جيناتيك سسكتبيلتي او جيناتيك بريدسبريشن ان اجيناتيكالي سسكتبل بيرسون اللي هو الاستيرويد ريسبوندر. طيب احنا بنقول ده ايتيولوجي بس ما قلناش الميكانيزم مش كده؟ ما قلتش بتعمل الكلام ده ليه؟ كويس؟ بتعمل الكلام ده انتوا بتفتكروا الاستيرويد مش كده؟ جوه السيل اورجانيلز او جوه السيلز في حاجه اسمها لايزوزومز صح؟ حاجه اسمها لايزوزومز واللايزوز دي بيطلع منها سام سورت اوف انزايمز تبتدي تكسر اللايزوزومز. فاحنا الترابيكال مش ورك الترابيكال مش ورك ان كونتينوس بروسيس اوف وير اند تير السيلز اللي عليها بتبتدي يطلع اللايزوزومز ريليست او اللايزوزومز بتريليس سام سورت اوف انزايم تبتدي تو دايجست شويه اللايكوزامينو جلايكنز اللي هي حواليها تبتدي كل شويه ما تزيد تقوم شايلها كل ما شويه ما تزيد تقوم شايلها يعني بس سكريشن في الرقبه شويه اللايكوزامينو جلايكنز فاللايزوزومز تبتدي تريليس الانزايمز الموجوده ديت اللي فيها وتبتدي تاكلها فبتري شيب تاني تفضل مفتوحه. الاستيرويدز ان سسبتبل بيشنتس او بيرسونز فانكشن اوف ذا ستيرويدز از ذات وده عشان كده برضه بيتقال للبيوت بتاعي كده بتعمل ستابيلايزيشن اوف ذا لايزوزومال ميمبرين كويس ستابيلايزيشن اوف مش مهم بس يعني الاستابيلايزيشن اوف لايزوزومال ميمبرينز ده هيت يبقى اللايزومز مش هتطلع الاورجانيك انزيمز اللي موجوده مش هتبتدي تاكل في الجلايكوزامينو جلايكنز فالطريقة مش ورك هتبتدي يعني هتبتدي شوية فالاوت فلو فاسيلتي بتاعها هيبقى هتتسد يعني الطريقة مش ورك بدل من السبيسز بدل ما هي عمالة تتصنفر وتتاكل وتتاكل هتبتدي تزيد تزيد فيبتدي الطريقة سبيسز نارو الطريقة سبيسز عندي انترفيرا سبيس ده الطريقة مش ستير مش ستير مش عليكم ايه ده؟ كلاسيك كلاسيك ديسكو استعملوا في ايه ده؟ استجماتيزم ها؟ استجماتيزم استعملوا فور ديتكشن اوف irregularity استجماتيزم ماشي كراتوكونس اللي زيه بس على جهاز يسموه كراتوسكوب كويس ده اسمه كلاسيك ديسكو اللي بالكهرباء يسموه كراتوسكوب كويس؟ لو انا جيت قلت لكم انا حطيت الكلاسيكي ده وبصيت على الكوريا في المركز ده ولقيت الدوريشن ده
ده استجماتيزم وذ ذا رول اجينست ذا وول اجينست صح ليه انا اكون من الصغير المسافه الصغيره هتبقى مباشر أوسر تبلي فرايز. أوسر تبلي فرايز أو تبلي فرايز. عليك إزاي؟ هيجين وأنتبه. عليك إزاي؟ هيجين وأنا أنتبه. ها؟ هيجين وأنتبه أنتبه. أديني عليها جاعد. أنا في كراس كده. آه. بري ممكن كراس إزاي؟ أكسلاب جونسون. مايش عايز أقول جونسون بيبشر. أو سوديوم بيكربونات. سوديوم بيكربونات. أو جونسون بيبشر. تبقى اعلانات كده مش دي تبقى اعلانات كده اعلانات اعلانات تبقى اعلانات هو دكتور اسمه جونسون بيبي شامبو الحرب يعني جونسون اكتب بيبي شامبو وهتبقى استوعب لو جبت حاجه غير جونسون هرجعها الامتحان كله عايزيني بس بنراجع بنراجع مراجعه المراجعه الرمض مش محاضرات الرمض جميل في حاجات أزهر
لا والله بص لما انت حتى اتقتلك مره والثانيه والثالثه بتتبت يعني تبت وبعدين ما بيجيش هتلاقي غيرهم يعني ما الدنيا كتيره الدنيا واسعه يعني شفتوا حاجات وانا جبت لكم مثلا انتوا قلتوا 50% اول مره تشوفوا حاجات كويس ليه الاذيه ده؟ هي مش مقصوده مش مقصوده خالص دي في التبت يعني ايه دكتور السنين اللي قبلنا كانت كده برضه ولا احنا انتوا السنين مميزه لا السنين اللي قبل كده كانوا خمسه سبوتس انا صور عندهم مع بعض ثلاث دقايق خمسه سبوتس اللي الاوسكي بتجيل يعني مش فاهم مش فاهم ما كانتش على الكمبيوتر يعني كلنا مع بعض يعني بنتكلم مع بعض يعني انت هتجيلي الصوره دي كده اه شايف فيها ايه هتقول لي ارسنال طب ما دي انيال هي موسكوما فيجاريزم في ارسنال في برايتس ستافيلوكوكس اوريس ايه الكومبليكيشن اللي ممكن تحصل في العيان ده بالستاف ممكن يجي له ايه ممكن يجي له كونجكتيفايتس ممكن يجي له مارشال ألسر او كتر ألسر او مع الستاف يجي له فليكتيرال كونجكتيفايتس ككومبليكيشن يعني في كومبليكيشن لوكال في العيان ممكن تحصل اه ممكن يحصل له ودروزس او يحصل له تريكيزس صح ودروزس او تريكيزس طب تعالجه ازاي اه جونسون بيشامبو جونسون بيبي شامبو او صوديوم بيكربونات وبعدين بتتعمل له برود سبيكترم انتيبيوتكس واوينتمنت ورابط يا عم الصور يا عم ده شرح الدرس كله شكرا كام بقى زود 3 دقايق 8 دقايق اه كل ده في 3 دقايق 3 دقايق وبيجي انا قلتهم في قد ايه حضرتك يعني يا راجل انت احسن هي ما اعرفش كده احسن مش احسن هل احنا معينة ولا اي حاجه تامر مش حاجه مره فاتت تامر بيقول اي حاجه بالناش يا جماعه امال ليه بالناش سامع اي حاجه ماشي اللي بيقول اي حاجه ماشي درجات ال ما عنديش فعلا طالما اي حاجه بتعدي كده درجات زي الزفت ده مش بيطلع عشان بتنزل ايه ما بتطلعش بتنزل على المنطقة يلا بدو الله يفضلين ايه ده اسمه ايه التست ده شيرمر تيست شيرمر تيست ايه الطبيعي فوق 15 اكتر من 15 ايه ملي ملي مش سنتي اكتر من 15 ملي اكتر ودياجنوستيك فور دراي اي لو هو اقل من 5 اقل من 5 مباشر اقل من اقل من 5 ايه الانفستيجيشن اللي بتحب تعمله ايه كلتشر انتيبيوتكس انستيبل كلتشر اسم اي عيان جاي لك سام سورت اوف هايبوبيا كورنيا ابسر اول حاجه قبل ما تعمل له اي حاجه كلتشر سنسيتيفيتي وابتدي امبريكال انتيبيوتكس ادي له بقى بورتا تزيديم او يعني اي حاجه كده هو لغايه ما تطلع نتيجه الكالتشر والكالتشر والسيستم هو ده ايه ده هايبوبيوم كورنيا انسر كويس اللي تيبيكال هايبوبيوم كورنيا انسر كومن اورجانيزم از نيموكوكو الاتيبيكال هايبوبيوم كورنيا انسر اي حاجه ستريب ستريب تومورس نيكولاي فانجس يعني فانجاي بتدي الكلام ليه سمينا ده تيبيكال والتانيين نسميهم اتيبيكال ايه اللي تبكله يعني ايه اللي تبكله اصلا اشمعنى قلت على النيو كوك ده تيبيكال عشان الباثولوجي مكتوب عندكم بس يعني لازم تبقاش واضحه قوي حلوه كوريا الأوسر كوريا الأوسر يعني بيأكل بتاعه كلام ده قدام ماشي وكله بيأكل من قدام لازم يبقى فيه أبريشن للكوريا عشان كله يخش ما عدا ما عدا عدوني كوكاي والدفتيريا هما اللي بيكاين بريدريك التالي النيمو كوكاي بالذات كوكاي بالذات بيتزيبين سمسور أو بطمسي بيعمل سمسور أو الميوزيتيك انفلتريشن قدام الديسمنس ممبرين دي في الاستروما حتى لو حصل كده بس لما كده
الهارتنج ادز والريجستنج ادز والكلام ده البوستيريور اكسس ده هم اللي من زمان يعني الباثولوجي كده بتاع الهيموكوكاي سموه التيبيكال هيكوكوكاي كويس مش كده قال لك التيبيكال ممكن اكثر less liable to form this dysplasia more liable for perforation ليه علشان هو بياكل من فوق وفي بوستيريور اكسس بياكل من تحت فبيخرم على طول it's more liable to perforation less liable to form this dysplasia لانه بيتاكل يخرج معه. الحاجات الثانية ما بتيجي بوستيريور اكسس بسموها اتيبيكال هيكوكال كانسر اللي هو اي اورجانيزم المعكسلة او الفيلد الفانجاي اي حاجة ستاف ستريب بس مش معنى كده ان ده مور لايبل تو برفوريشن ان الاورجانيزم الثانية مش بتبرفوريت لا في فيرنت اورجانيزم مش هتستنى حتى يحصل لي بوستيريور اكسس زي السودوموناس السودوموناس بيجي بيماكل الدنيا كلها وخارم فاحنا بنتكلم بس على التيرم اللي هو بتاع اتيبيكال اللي هو التيبيكال بتاع الهيكوكوكال ده يسموه ايه؟ اكيوت اكيوت ايه؟ اكيوت سيربيجينس ألسر يسموه اكيوت سيربيجينس ألسر اللي هو ده امال ايه كرونيك سيربيجينس ألسر؟ ايه كرونيك لا مش كده ايه كرونيك سيربيجينس ألسر؟ مورينز ألسر مورينز ألسر اللي هو اول واحد مكتوب فيه النون انفكتيف كورونيك ألسر يسموه كرونيك سيربيجينس اللي موكل اللي هو الاكيوت هيكوبي ناسي يسموه اكيوت سيربيجنس ناسي كويس يبقى احنا عرفنا اللي تفكيره فاول حاجة ان انا بدي امبارك الانتي بيوتيك سيبك من جيني كالتشر السنسيبتي بتاعتها بس طبعا السيلياري انجكشن والثلاثة كوزس اوف اوف سيلياري انجكشن ايه ده يس سابلك سيبتي انتيريور انتيريور اسمها ايه انتيريور انتيريور انتيري يعني كله تراك واللينز طلع قدام كلير لينز طلع قدام كفين ايه الكومبليكيشن مش فاهم الصوره وانا ماشي ايه مش فاهم الصوره اللينز طلعت قدام اللينز طلعت قدام طلعت من ال... هي في يوبل هي البيضه دي طلعت قدام اللينز اللي هي بص ده المارك بتاعها هنا كده ومارك الثاني هنا ده كلير لينز يعني دي صورة الايرس ده صورة الايرس متكبر متكبرة من ورا أيوة اللينز اللي ورا فدي انتيريور ديسبيشن ده لينز لان اللينز لما تطلع قدام بدل ما الباور بتاعتها بقى 18 ما بقتش مشدوده بقت مور سفيريكال بقت اولموست از سفير الباور بتاعها يزيد بقى 30 40 بقى اكتر اللينز لوحدها انها لو هي لازم تخصبها دي عامله ماجنيفيكيشن زي ما ايه الكومبليكيشن سكندري جلوكوم ده اسمه ايه باي بس هي هنا هي هنا عيان عنده جلوكوما فعلا عشان السيلر عشان السيلر يعني بس ينفع تعمل انجل كروزر بايه؟ ثاني سنتيمتر لا ما فوق ما يسايقه فوق هي والبنز بتطلع قدام بتبقى مو سفيريكال فما بتسد ما بتمتدش تقفل كويس هي ماشي خدت الحته بس غير كده لا الجناب الثانيه ممكن تعمل ايريدوسايكلايتس ولا ايريدوسايكلايتس ايريدوسايكلايتس ماشي لو هي انتكت ايريدوسايكلايتس هتبقى موجوده في اي حاجه ماشي يعني بس نمره واحد ساكن الجلوكوما هي ازاي تطلع كده من غير ما يحصل لها كاتراكت يا دكتور ازاي تطلع كده من غير ما يحصل لها كاتراكت من غير ما يحصل لها كاتراكت المفروض اي ده سؤال تاني لمست في اي حاجه ممكن حلو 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 جدا سؤال تاني يجي بقى ايه كومبليكيشن صح ممكن اقول لك سؤال تاني كيف ده possible physiology for this condition؟ ان انا عضيت من بريتنج مثلا فهي طلعت من غلط ايه possible physiology؟ ما تروما فيك ايه؟ تروما تروما لان تروما طب ما تروما هتبقى لان تروما فكتها من بتاع وطلع من بتاع كو كونتر هو التروما تعمل ايه في اللينز؟ تروما في الاول تعمل في اللينز بوشة سرينج بوشة سرينج كويس؟ تدي تروماتيك كاتراكت اللي هو روزيت شيفت كاتراكت والتالتة بتاعتها سابلكسيشن سابلكسيشن لو جزء من السيلول تروما جامد تروما جامد جزء من السيلول فك بقت سابلكسيشن كل السيلول فكت
بقى ديسلوكيشن اسمها كتير اوبسيت. طبعا لو هي كلير كده يبقى تروح صح. ايه سبب الانجكشن؟ سبب الانجكشن جلوكوما. جلوكوما ده الدنيا احمرت كلها. جلوكوما ده فيها سيلياري وكونجكتيف يعني كله دي فيها يعني هي في الجلوكوما ده من البيلاري بلوك اللي موجود. السؤال الثاني لو مش جلوكوما ايه what do you expect the refractive status of this patient؟ مايوبيا طبعا. مايوبيا طبعا مايوبيا. ليه مايوبيا؟ عشان الفورم ديسبيسمنت نمره واحد والكيرفتشر نمره اتنين. عامل ازاي ده؟ مش ده كان تسع سنين؟ سبع سنين irrigation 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 primary IOL implantation primary IOL implantation primary IOL implantation primary. والحاجة التانية بقى عايز اقول معاها كمان irrigation aspiration and IOL والموست دينجرس از قلت له بلاستوف هي دي عشان بيضة قوي فهي كاترك. لو انت حسبها من كوريا وقال لي حاجه عليها بس الموست كومن از كاترك. دي كومنت اون ذا تيم تشامبر ما في ايرس وفيها بوبي البوبي نوت اي بوبي صح بوبي هو واخد دور زوبه من تحت ماشي قلت لي بيضه ليه بس هو بيرزلت ده. حاجه ثانيه مادي ايرس مادي ايرس صح دي مادي ايرس ما فيها رايتس انا عايز دي تشيب وفي سوتشرز في سوتشرز فوق وفي ايريديكت انا عايز الايرس عايز في تشيب يا دي شالو كان شالو لا شالو ما اقدرش اقول شالو ما فيش سكند كان جامد حاجه ثانيه مش شايف عايز ايه ده ايه اللي بيجي؟ لا فلير فلير وشاف سيت لاب فلير وشاف سيت لاب. هل تفتكر هيبقى في فلير وشاف زين؟ في كي بي سي دكتور. هل تفتكر هيبقى في فلير وشاف زين؟ انا بغير الكل. لان هادي خالص مفيش حاجه. كان في هيكون من ده هيكون من ده خلاص بتاع ده راح خلاص اتخانقوا. تفتكر هيبقى في فلير وشاف؟ لا. السيلز لا بس. فلير وشاف. ليه طيب؟ اذا كان في هيبوب. ولا السيلز ده ايه؟ ما ممكن افضل بس ازاي العين هاديه كده دكتور ازاي مش هاديه ما هو ما هو دي اندوفثالمايتس دي لو جريد اندوفثالمايتس باديه يعني انا عايز في تشيمبر في حاجه ثانيه في كده تعمل عمليه ايه ايرس ايرس لا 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 احنا فتحه عشان في فتحه دي اسمها ايه انتيريو تشيمبر انتر الهابتك باينه تشيمبر في حاجه تحت ايه الاوبتيك والهابتيك بينين كويس اخد بالي انتوا اغلبيه العدسات اللي بتشوفوها مش تشيمبر لو انا بصيت كده في حته مدوره كده في الحته المدوره دي هو الدراع اللي بين تحت اهو والتاني في وش من ناحيه ثانيه ده الاوبتيك نيجي على الهابتيك ده هنا دراع هنا وفي دراع هنا وفي دراع هنا هي السكند والثالث اللي فيها انتيريو تشامبر يعني فيها سام سورت اوف انتيريو تشامبر هو الانتيريو تشامبر ما شفتش فيها السكند والثالث بالكنجمنت انا مش شايف حاجه من الكوريا القديمه اللي هو الكوريا القديمه انا مش شايف حاجه وهشوفها برده بمرايه فدي المرايه مش يعني مش باينه هنا اهوت عشان الكوريا القديمه اللي موجوده كويس الانتيريو تشامبر اي او ال لو في انتيريو تشامبر اي او ال عاده بنعمل معاها ريدكتور ليه؟ عشان البيوبل بلوك هو احنا سموه البيلاري كابتشر لان البيوبل تيجي لو وسعت ومقفله على الايوال كويس فدايما يتعامل معاها بيبل ريدكتوم عشان ما يخشش في جوه
ايه ديت سهله بقى منصوص ايه الحل الاول كراتوكون كراتوكون السايد ده اسمه وعامل ايه العيان ده ريتريتنج كراتوكون ايه اشكر يا بيك خلاص يعني ايه بيك بتاعها كويس لو قبل كده بسرعه كوركشن اوف كراتوكون اعمل له كلاسز في الاول بعدين هارد كونتاكت لينزز وبعدين كلاسز بعدين اذا كان بقى انترا كورنيال رينجز او مش في الاوبيك كولج كروس لينكينج وفي الاخر خالص سلم عليك حتى لو ايرلي لو ايرلي حتى لو ايرلي مش عارف معاه ليزك برضه هتبقى الليزك عاده ما بعملوش فكرات بونص علشان السنتر الثاني حتى لو قلت اشوف الكوريا تكنس كويس اشوف الكوريا تكنس لو كوريا فين ما بعملهاش عادة لو في حتى قلت كراتوكونس عادة ما بتعملهاش ليه؟ حتى لو عملتيها it's level for progression but you are weakening a cornea that is hereditary susceptible انها ترفع فبيجيلها post-lasing ecclesia كويس؟ post-lasing ecclesia لا عادة بعدين عمليه حدود بس لا عمليه دي بكره كونس بعد كده نعمل كل اللي كونس كده ايه كونس اوف ديفيشن اوف فيجوال اكيوتي في الحالات زي دي ديجنريشن في كونس كويس ايه الحاله دي كونس في الدوز انا بيجمنتيشن ده ايه كده هو دول في دول ولا كده يبقى ديت الاربع حاجات بريفر ريتنا فيها بيجمنتيشن البلد فيسلز اتنويتد اتنين فاضل لي ايه بالوكسي ديسك فاضل لي الاوبتيك ديسك والماكيلا الاوبتيك ديسك بالوكسي اللي النظر اللي في اون يوتيوب ايه كونسيكتيف اوبتيك ديسك كونسيكتيف بس مش سكند كونسيكتيف اوبتيك ديسك ديسك في كونسيكتيف اوبتيك والماكيلا فيها ليك افكشن اوف الماكيلا ليك افكشن اوف الماكيلا primary infected periphery of the rods relates to the effect of the في سبب تاني للديميشن اوف فيجر كيوتي غير الكونسكتيف اوف كاتروفي ان ليت ماكرو كاتروفي روح قدام روح قدام فيها كاتروفي كومبليكيتد كاتروفي قلت لكم هتنسوها وبتنسوها وهتنسوها ايه ده؟ انت بالظبط عارف زي حبيتك وبحبك وحبك على طول هتنسوها وبتنسوها وهتنسوها بس وعشان ما تقولش مش قاسي ونسيتك زي ما انت بتقول احنا مش قاسيين في دمنا ماشي طيب المودز اوف انهيرتنس كله دوميننت ريسيسيف اكس لينك العين يشتكي بالكونسنتريك Field contraction, retroventricular tears, where diminution of tubular field or night mindset. That it test that? Break up. هذا السؤال ممكن يجي يقول لك this test is used for what أو this what أو irresponsible والتايم بتاعه normal يبقى 10 من 10 أكثر التقطيع دي أكثر من 10 من 10 لو أقل من كده يبقى في some sort of myosin deficiency يبقى ده tear break up time سيكاتريشن انتروبيان عملها ويبستر سيكاتريشن انتروبيان اوف ذا لوور ليد عملها ويبستر اوبريشن دي عمله مانجمنت ايه ولا حاجه فولو اب نعم ولا حاجه السوتشر مش هيأثر عليه ايه كتبت ايه يعني فولو اب صح مظبوط هل هي سوتشر بس ما خليش حاجه تاخدني احنا قلنا ما خليش حاجه تاخدني وتنسين اللي حواليها كويس ومعاها بلوضات كويس السوتش هي اللي بقى السوتش بص الواقع اهي ماشي بس معاها بلوضات بس كتر بلوضات كتير
فديت لو قلت كاتركت سوشيال وبلو دوت والاثنين بيأفكت مينيمال فيجن سبيشلي البلو دوت والكورونا. لو اكتشفت فيجن عايز بقى فولو اب كوركشن باي ريفراكتيف ايرور على اساس انت فاهم انها ات دازنت افكت ماتش. لو في افكت خلاص هعمل لها ايه ده الاول. لما جيت قلت لكم العيان ده هوت عامل كده ليه؟ خدتوا ايه اللي نعمله كده؟ لان مش كل الناس اللي بيجي لهم سنترال تيرمينال اوكلوجن حتى لو اسكيميك بيطلع لهم ريفيوز. فانا ده اتابعه لو ابتدى يا دوب يحصل له ريفيوز اعمل له بي ار مظبوط. يبقى دول حاجتين اللي انا ممكن اعمل فيهم بي ار بي. وفكره البي ار بي ثلاث حاجات قلناهم اللي هم ديستراكشن اوف ذا بريفيرال اسكيميك ريتنا ذات برودوسز الفاسكولار سيرفيس فاكتور واقف هيقل. نمرة اتنين approximation of the peripheral retina to the choroid so that it can get more nutrition by diffusion from the choroid. نمرة تلاتة shifting of the blood from the peripheral retina to the more important central area. هسألكم سؤال برضو في المخ. لو عيان احنا قلنا الليزر بستعمله فين؟ في الدايابيتس في البروليفراتيف دايابيتس ده. يعني عنده ايه؟ يعني عنده ديفاسكوليزيشن. طيب انا بستعمل في الدايابيتس الكلام ده الليزر تاني امتى؟ بستعمل ممكن فوكال او جريد في حاله دايابيتك ماكيولا. تمام. كشفت على العيان لقيت عنده دايابيتك ماكيولا قديمه ولقيت عنده نيو فاسكولاريزيشن. يعني عنده الاثنين دايابيتك ماكيولا قديمه ونيو فاسكولاريزيشن. يبقى انا هفكر ان انا هعمل له ليزر. عايز اعمل له انتي فيجف هعمل له انتي فيجف للماكيولا القديمه بس ما عنديش انتي فيجف. هفكر اعمل له ليزر. يبقى انا ممكن اعمل له جريت باتر اللي هو ديفيوز وعايز اعمل له بي ار بي. اعمل ايه الاول؟ اعمل بي ار بي الاول وبعدين اعالج له القديمه ولا اعالج له القديمه الاول وبعدين اعمل له بي ار بي؟ القديمه الجريد الاول بي ار بي. ليه؟ عشان الماكله الاهم. هزود الماكله القديمه لو عملت بي ار بي. صح. الماكله القديمه عاده بتاخد لها جلسه ممكن جلسه. البي ار بي بياخد له 3 4 جلسات بس مش دي الفكره. الفكره ان انا لو فرضت ان هو عنده ماكيولار اديما وانا ابتديت اعمل له بي ار بي ده من الاوبجكتيفز بتاعت البي ار بي ان انا بموت البريفري عشان البلاد يروح على السنتر. فلو انا موتت البريفري وزودت البلاد للسنتر في عين اوريدي فيها ماكيولار اديما الاديما هتزيد البلاد فلو بتاعها هيموت ويزيد. كويس. غير لما يكونش فيها حاجه وانا زودت لها الفلو فالاديما هتبقى احسن. فيبقى انا بعالج الماكيولار اديما عاده الاول وبعدين بقوم مش هتاخر كتير يعني عليها احط ماكينه قديمه ليزر وبعد كده اسبوع ولا حاجه اعمل له البي ار بي بتاعه. او لو انا عايز احقن انتي فيجن والماكينه القديمه وابتدي له البي ار بي اللي هي دي. لا يرد حوالين البي ار بي اللي هي دي اللي هو البان ريتنا فوتو كانجليشن ساعتها مو سكاتر اللي هو بستعمله في النيو سكاتريشن اللي هو بعمل ايه؟ باجي هنا كده فوبيا واسيب قد ايه حواليها؟ اسيب قد ايه؟ 3000 مايكرو كوندسكريم 3000 مايكرو في السنتر اوف الفوبيا اللي هو 3000 مايكرو يعني قد ايه؟ كوندسكريم يعني كوندسكريم اللي هو فعلا المسافه اللي بين الفوبيا والديسك تو ديسكريم مسافه كده واسيب زياده عن المايكرو وفوق وتحت اللي هي تقريبا بتتعدى الاركيتس يبقى سايب 3000 مايكرو. وعاده بسيب نزلي كده هاف تو 1 ديسكريم نزل طيب وبعدين بحرق بقى الدنيا من اركيدز للبطن يعني اركيدز للبطن تمام على 3 4 جلسات في 3000 شوت على 3 4 جلسات تمام. وبص عليه بعد قد ايه؟ 6 شهور 6 اسابيع 6 اسابيع كتير. بص عليه بعد 6 اسابيع كويس. اضر على ايه يعني؟ هو انا بديله ليه؟ عشان يبص ليه؟ انا بص ليه بص ليه؟ اثر اجريشن في له برضه ما حصلش ريجريشن اعمل له ايه؟ ليزر تاني ازود له 1000 شوت في المسافه اللي بينهم. ده حته فاضيه كده اهوت اذا
وابص عليه تاني بعد قد ايه؟ 6 اسابيع. 6 اسابيع كده خفت خير وبركه. بس كل فتره فاتت بقول له ظبط سكرك، لو السكر عالي هيرجع. ابص عليه 6 اسابيع لسه موجود، اعمل له ايه؟ كرايو. بعد ما رتن اعمل له انشيل ريتن الكرايو، اعمل له كرايو على البريفري اوف ذا ريتن من قدام ناحيه السكين. طيب السكات الجريد بعمله امتى؟ الجريد بعمله هديفيوز ماكيلوباثي ديفيوز ليكج او سيستول، يعني او سيستول سبيس. بعمل ايه؟ بس 500 هذا المايكروز كويس، 500 هذا المايكروز اللي هي الفوجيت الفاسكولار زون، يعني 50 اريا 500 هذا المايكروز. وبعدين ببتدي اعمل جريد باتر في السنتر بقى، لان انا عندي مكلم دي ما ديفيوز ومش لاقي لحد فوكال ليكج فوكال ليزر، يعني حته نقطه كده مايكرو ريزم وعمال يليك حواليه اخد خط اهو، يبقى فوكال فوكال ديفيوز يعني الدنيا فيها ليكج كده مش عارف جايه منين بالظبط، او سيستويد ابتدى المكلم تبقى فيها ستراكشر تشينجز وعامل زي بيتلز كده فايبر سيستم. دول بعمل لهم اللي هو الجريد باك جريد زي شبكه كويس، لو سي 500 مايكرونز وودين ذا اركيدز برضه ابتدي احط الليزر هيبقى مو سنتر برايا مش دعوه. ايه الكومبليكيشن بتاع الحكايه دي؟ عايش تجيب ايه؟ تيبرافي زي الفصل من دول عايش تجيب ايه؟ تيبرافي عايش تجيب ماينس و كونستريكشن اوف تيبرافي عايش تجيب ماينس و تيبرافي او كونتراكتد او كونتراكتد. خلي بالي ان الريتسكن دوزا ما فيهاش البياض ده، يعني هنا ممكن يكون ديسربشن في اولد ليزر ماركس، والاولد ليزر ماركس بتبقى كونجنتال سكار، فالريتنا بتروح والكورويد بيروح، السكرينا قدام، الدوائر دي السكرينا باينه فيها، والبيجمنت ده هو اللي موجود از ديو تو ديسربشن اوف ريتنا بيجمنت. بس النقطه ان في الريتنا بتوزع مش هلاقي النقط البيضه دي، فدي اولد هيلد ليزر ماركس. العيان ده لو جاله اوبتيك اتروفي يجي له ويتش تايب اوبتيك اتروفي؟ نسيت احسن من دكتور ست لمبه، بس لازم ست لمبه استعمل عدسه كويس لانه باينوكل هيوريه ماجنيفيكيشن احسن، هيوريه والدايركت ما استعملش مع عدسه، هنا لازم استعمل مع عدسه كده عدسه اللي هي بلس 20 يعني. كده بستخدمه طبعا في الاكزاميشن اوف دراتنا، اي حاجه اي ريتال ديز بقى يوز يعني. ده ايه الكوز ده ايه وش تايب اوبتيك اتروفي ده؟ برايمر اللي هو الشوكي وايت ويل ديفايند نو ريزنج البلاد فيسز نورمال الريتنا نورمال كويس. يبقى ده
دم اجوا هو فين الابيض بس كده انت كاتريك تعمل فاكومورفيك مظبوط انت ماسك كاتريك يعني هو دخل ماتيور سيناي يبقى انت ماسك كاتريك اللي هو فاكومورفيك او لو هو هايبر ماتيور يبقى فاكوليزيك او لازم فاكومورفيك او فاكوليزيك والديسلوكيشن طبعا احنا قلنا وورك كومبليكيشن از سبلكسيشن اور اور ديسلوكيشن ممكن لازم بارتيكل او يوفايتس لو هي كاتريك كده ما اعرفش اقول له عن كاتريك يعني هو كده اتس كومبليت كده بس لو عيل صغير ولا بتاع ده ممكن يبقى كونجنتال لو كبير يبقى ماتيور كبير مش عارف انا ما اقدرش اقول تروماتيك كومبليت تروماتيك ما اعرفش بس بتكلم على الكومبليكيشنز اوف كاتاركت ان جنرال ايه ده بينجويكيو بس بينجويكيو عاده ما بعملوش حاجه قلت له ليه مش بلاك ليه مش ايه بلاك
مش فليكتيف مش انفلاميشن خالص. لا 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 ده عادي ده بلس عادي. لو انت بصيت في عينك هتشوفه. لا ممكن يبقى كونجكتيف. ان هي دي بيور كونجكتيف مش بكون في الغالب. ايه ديت ما شفتهاش قبل كده بس اسمها اتيل كولر. بس كولر اللي انت كنت بتسميها ايه؟ براميدال. براميدال اتيل كولر. اتيل كولر اوكي مجنكه اسمها براميدال. ايه براميدال اللي هي بتبقى مسحوبه الحته اللي قدام كده. براميدال اتيل كولر يعني كتبه. بس ايه كوز بتاع البرايمري اوبتيك؟ اي حاجه ورا اي حاجه. شيل بابيليديما بابيلايتس ريتينال ديزيز وجلوكوما. حط اي حاجه كونجنيتال ام اس سيفيلس توكسيك نيوتريشنال لان الميسايل الكول يوجوالي بتبريزنت ليست اوف اللايكس. واحنا عموما لو انا التوكسيك نيورايتس از بريزنتنج ويز بابيلايتس يعني قدام هيبقى ينتهي بسكت. لو هو ريترو بالبر نيورايتس والديسك كويس هينتهي بالبابيلايتس. فانت دي اس ممكن حطيت ازاي؟ بابيلايتس او ريترو بالبر نيورايتس. التوكسيك بتاع الكول والتوباكو عاده اللي هو التوباكو والابيوبيا عاده كرونيك ريترو بالبر. فده التوكسيك اللي هو لانه في نيوتريشنال اليمنت يعني توكسيك نيوتريشن فعاده بيدي برايت. لكن الميثايل ممكن في الاكيوت ينتي بيكتشر فاكي لايتس. لو انت بيكتشر فاكي لايتس الميثايل ولو اند اب ات ويل اند اب مور وذ الساكن ساكن ثلاثة ونص ما قلتوش راحة. راحة انا جه راحة راحة ميمة خلاص خلاص بقى النهاردة بدري بقى انتوا عارفين كل حاجة. بص همشي بسرعة كده هعمل سكاري ديت اتفضل اركاسين اسمع ايه تاني اتروفي انتيرو بولر وفي اتروفي انتيرو بولر كده بسرعه انتيرو بولر كده انتيرو بولر كده ماشي ديت مش كان في اتروفي يا دكتور ايرس اتروفي في اللي فات اللي فات ده لا ما الحتت البيضه اللي فوق دي كويسه مش حاجه الحتت البيضه دي دي ايه الحتت البيضه دي لا لا دي الحته دي كونتراكشن فالس ده فوسيل كابسول كلاسيفيكيشن كويس ده الريم بتاع الفوسيل كابسولكسس مش مهم ديت زونيرا او لابيلر كاتاكس وديت انسيبيان وديت لا ستار شيب دي ستار شيب كتير سب كابسول دي فوسيل سب كابسول كاتاكس وديت ايماتيور ايماتيور صح وديت يعني ايه ماتيور وبراون يعني ماشي ديت هايبر ماتيور ماتيور شادو ديت داخل على ماتيور كان الشادو قديم هايبر ماتيور لسه هايبر ماتيور ديت هايبر ماتيور الاسم المظبوط ايه مورجانيا كاتراكت هتعدي بس انا عايز اسم مظبوط ايه ده مورجانيا تايب صح هايبر ماتشور كده هايبر ماتشور نقص سينايل كورتيكال كده صح واللي عايز اكتر هيقول لي ليفت ان شاء الله ايه ده عارف
ما هو عايز المظبوط ولا عايز اللي ماشي اللي هيقوم ورجاليا طبعا على عيننا وعلى راسنا حامل النمر. بس لو انا مظبوط يعني left senile cortical hyper mature cataract ورجاليا طبعا سنية بس ايه ده؟ ما هو هديها هديها. انت عارف الكلام ده اللي مش عارفه؟ عارف. مش عايز تكتبولي ليه؟ هدي كريم يعني هدي كلام حلو انت عارفه اهو ايه الكمبليكيشن بتاعتها؟ رابتشر اوف ذا كبسول ممكن تعمل ايه؟ يعني اديني ايه يعني؟ ممكن تعمل ايه؟ اديني تو كمبليكيشن فيكو انافلاكتيك وفيكو انافلاكتيك دي فاكوليتيك جلوكوما اللي هي leakage of the nature proteins taken up by macrophages swell block tobacco swell والثاني عشان دي هاكر ماتيور ممكن يحصل لها subluxation اوكي مش ممكن تعمل هيك في كونفلكتك تعمل ايه في كونفلكتك لازم تاكل الفلكتك لازم تتخبط وتتفتح هي فتحت اهي مش هعمل ايه اللي فتح هقولت لو كونفليكيشن بتاعت ممكن يحصل رابشر للكبسول لا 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 لوحدها ما بيحصل فاكوليتك ازاي؟ لا لا الفاكوليتك ازاي؟ لا ده عشان الاوفر بيرميابيلتي بيحصل ليكج اوف دي نيتشر لينس بروتين تمام في الايكوس من غير ما تفتح من غير ما تقطع لو طلع بروتين بره خلاص دي نيتشر بروتين كويس مش لينس ماتر والماكروفيتش هي بتاكل دي حاجه. الحاجه الثانيه عشان يحصل لي فاكوليتك لازم تتفتح صح؟ وتفضل وايدنتيفاي وبعدين تفتح الثانيه ويجي لها الثانيه يبقى يجي لك مرتين. لكن في الهايبر ماتيريال لوحدها فاكوليتيك وسب لاكسيتس ايديات دي بقى الهايبر ماتيريال شرانك. ليه قلت عليها شرانك؟ ليه قلت عليها شرانك؟ ملموم شرانك تايب مش فاهمها ليه اصلا هي بتعمل عشان حاجتين كبسول مش راجل ده عشان حاجتين اللي هما ايه اللي هما عشان في سم سورت اوف كالسيفيكيشن او في بيوس على التير كبسول ومع الشرينكج ابتدى يبقى فيها ايريس شادو في فين ايريس بومبي ايه ديت كلوز يو بي انت ميسنت كوميتوم دي ايريس ايريس بومبي ايريس بومبي اديني اكتر لايس كمان لوديو بيبي انتيريو ساينس يبقى سميها ايه ديت تدام توتالي اوبيك كومبليكيتد ايوه كومبليكيتد ما غلطش فيها واقول ماتيور تاني كومبليكيتد كاتركت ايه ديت اركاسينيلس معايا ايه كمان ايه ماتيور ايه ماتيور هتزنقني برضه لا مش ماتيور برضه ليه نفس الغلطه العين ده عنده ايه بروبيوس ايدس بروبيوس ايدس كويس اوضح عاده تبقى كاتركت العين ده عنده حاجه تانية لا عنده حاجه ثانيه البيوبل ادور على حاجه ثانيه عنده جلوكوما يبقى ادور على الجلوكوما صح كويس عنده حاجه ثانيه ها سيلر انجكشن عنده ايه دايابيتس ايوه بس لا مش دايابيتس بس عنده ايه عنده دايابيتك نقص يبقى انا ادور على دايابيتس ما احنا قلنا مش فيه بيوز زياده الريبوز جت منين؟ من ريتينال اسكيميا ما انساش الريتينال اسكيميا بتيجي منين؟ من دايابيتك ريتينوباثي بسبب الريتينال فين اوكلوجن فلازم ابص ورا ومعالجش جلوكوما لوحدها لو في جلوكوما لازم اعمل له بي ار بي ورا فما انساش ان اللي عنده ريبوز اريجس وفكر في النيوفاسكر جلوكوما لازم اعالج له اللي ورا بي ار بي للي ورا سواء دايابيتك ريتينوباثي او سنتر ريتينال فين اوكلوجن انت مش دايما قلت ان هي اماتشور كاتراكت ليه ما قولش الماتيور عشان كومبليكيتد عشان فيه مصيبه ثانيه في الايه سواء بقى دي مسكرزيشن جلوكوما دايابيتس ساعتها بتعمل دكتور طب هو الايريس من فوق زي ما يكون هو الايريس ايه هو ده لا في اوفل الايريس من كبير تحت وبايس فوق البيوبل بايس
البيبل دايليت والرينر من الفيروس وسكارنج اللي موجود مع الفيروس. فالبيبل نفسها مش كويس. ايه ده؟ مش اسمين بوش اسمين ماشي. ديت انيدايس وايه كمان؟ واللينز فيها اللينز فيها تروماتيك كاتراكت روزيتش كاتراكت. يس ده روزيتش كاتراكت. ديت ورجع المره اللي فاتت دكتور معلش ممكن الصوره اللي فاتت بس لحظه دكتور الريد ريفلكس مش طالع من الناحيه الثانيه. لا الريد ريفلكس ماشي هو بس عشان هو باين هنا كويس بس الدنيا تمام مش باين ممكن تحب يبان يعني كويس. ديت ورناها المره اللي فاتت دارك سينيس لا ده كايزر فلاش مش كده ومعاه مش تايب اوف كاتراكت سان فلاور. لا روزيت احنا قلنا في ورده وفي زهر ايه الرجل دي اللي هي شكلها زي الارك سيلس بس لونها اللي هو كبيره دي كبيره حافه بس يس لا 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 كبيره لا البيجمنتيشن اللي بره ده عشان هو دارك بيجمنت ده اللي هو بيجمنتيشن مع الريس لكن دي البيجمنت اللي بكوريا دي اللي هي كايزر بريشر رينج ودي السان فلاور كاتراكت دي كاتراكت يولاترال والسيديا في الناحيه الثانيه ماشي. لا فيكت ايه سايز اوف افيكيا دي البلاك بيوبل دي السايز اوف افيكيا دي بانتيريو تشامبر دي من الاول عشان ما تلخبطش ترم جيت بلاك الاول خالص في الاول ايه جيت بلاك هيستوري اوف اوبريشن لو مش مشكله في الساينز تبتدي من بره من بره الليمبس ممكن الاقي في سكار اوبريشن في سكار اوبريشن بعد الكورنيا في عندي تي تشيمبر دي تشيمبر بعديها ايريس تريميلس وممكن اشوف فيها ايريدكتومي لو فيها سام سورت او ايريدكتومي. البيوبل البيوبل هي مش بتاعتها بس البيوبل في جت بلاك بيوبل وابسنت تو بيرجنجي ايمجز اللي هي السكند والثيرد يشو ساينز اوف افيكيا يبقى في لوس اوف اكوموديشن الريفراكشن بتاعي في لوس اوف اكوموديشن. لو العيال امتروب يبقى في هايبر متروبيا تقريبا كام؟ 10 بلس 10 ده دكتور وممكن الاقي سام سورت اوف استجماتيزم من السكار بتاع السيرجري لو السكار بتاعي سكار كبير عندي 2 to 3 characters of against the astigmatism اللي هي الترم فلاتن او ده vertical من علشان ما تنسوش حاجه تمسكوه بالترتيب كويس. انا عارف في حاجات على طول تريبرس ايرس جيت بلاك تمسكوه بالترتيب عشان ما يتنشس. لو عايز تقفلها خليك سيستماتيك في دماغك كويس. دكتور هو ايه اللي معلم في ايه اللي معلق دي غرز؟ لا لا تحت من تحت تحت ايه؟ وفي خط ابيض كده فوق اللي عندي ده؟ ايوه ده لا ده من الفرش واللاشز ريفلكشن دي شفته قبل كده فيها مستيرو كابسولوكس ريفلكشن فيها بي سي اي او ال بي سي اي او ال وبي سي او تريتمنت از فور ذيس كيس يا جليز كابسولوكس او بعد الياك بي سي او بي سي او برضو. في شويه بي سي او في وده بي سي اي او ال بعد ليزر ايه ديت سب لك سيتريشن هبر بتشوف كاتراكت سب لك سيتريشن سب لك سيتريشن سب لك سيتريشن طب اللينز دي فيها اوباستي دي كوروني على بلو دوت صح يعني سب لك سيتريشن كاتراكت اللي هي الاوباستي الخفيفه اللي سكاتت ديت على بلو دوت والعيان ده يشتكي بايه ممكن يشتكي بينوكيولار ديستوبيا اللينز ممكن ما تبقاش يعني هو ايه البيض اللي فوق اللينس ده يا دكتور ريفلكشن من اللاشز ده ريفلكشن قلت هو لو ما تيوس صح زي دي كده صح اشتكي بنظره كام ده انا واحد واحد ده ولا التاني لا مش 66 واحد لو هو ايمتروبيك يبقى 61 يبقى 1/60 ليه؟ لان هو فاتك هو شاب جزء فاتك مش شاب جزء الفؤادي وديت
مش عارف بتاعك ولا ما تعرفوش. One of the explanations الله أعلم هي معجزة. ليه سيدنا يعقوب شاف بعد ما رموا عليه قميص يوسف؟ هي أولا وأخيرا هي معجزة من ربنا. كاوتشنج مثل بس الاكسبلانيشن اللي اتقالت حاجتين كاوتشنج ان هو كان عنده سام سورت اوف كاتراكت سبيشال هايبر ماتيور كاتراكت مع اولد ايج لما اترمى القميص في وشه راح عامل له ديسلوكيشن بوستير ديسلوكيشن اللي هي اللي كانوا بيعملوها الاول يا دكتور اللي هي كاوتشنج كاوتشنج مثل ما هي زي كاوتشنج بس هو ما عملوش كاوتشنج هو رمى القميص يعني بس ده اكسبلانيشن كلها حاجات هي معجزه من ربنا واحد ما يدورش على التفسير قوي بس فقط الحاجه الثانيه اللي قالوها ان في ماده في العرق بتاعه القميص ان الماده اللي في العرق بتاعه القميص ديت هي اللي بتقلل الكاتراكت وفي كذا حد اتكلم ان هو ما بيستخلص السويت السويت بيحطه على اللينز اكسبيريمنتال طبعا مش فتره بتاع ده لا والله في كتبوه كمان وقالوا كذا حد قال الكلام ده فدول الحتتين اللي اتقالوا في قميص سيدنا يوسف و عودة النظر لسيدنا يعقوب هو كان عنده ماتيور كاتراكت او هيبر مش كاتراكت مش شايف خالص الموفمنت فمعاه ده ما ينفعش تكون سايكو يا دكتور ايه ده حاجه سايكو انا ابيض هو القران هو يعني مثلا لا اللي هو لما ابنه بعد عنه فاللي هو يعني انا ابيض لو عايز سايكولوجيكال ايوه ما مش كويس بس الواحد لو هو اصل الكاوتشنج اللي هو بقميص دي اكسبريشنز علميه والله اعلم بس الواحد لو بينظر لها بينظر لها كمعجزة من ربنا. واخد بالك ازاي؟ يعني انت بليف ات از معجزة مش محتاجة اكسبلانيشن. دي ايه ديت؟ انا عندي اشتكي بايه؟ سابلكسيد ايوريل. انا عايز اشتكي بايه؟ سابلكسيد ايوريل صح. انا عايز اشتكي بايه؟ مونوكل ديبلوبيا. ما هو عين فيكك وعين افيكك. احتنية فيكك الايوريل وعينية فيكك بيشتكي بيو. مونوكل ديبلوبيا. ايه ديت؟ دي انتريبشن لا دي انتريبشن صعبه شويه انتريبشن كاتراكت سلنس وعنده سكندري جلوكوما من السيلير انجكشن صعبه شويه ده مش شغال ايه في لونها كان جرين دي فوليكل ستار تراكوما دي فوليكل ستار تراكوما ليه فوليكل ستار تراكوما مش غايره عشان في ابر عشان في عشان فيها بيستيسيز ماشي لو فوليكلز كفايه خالص من فوليكلز اوف تراكوما ايه ده ايه الفرق بين الفوليكلز والبيتيسيز؟ الفرق بين الفوليكلز وايه؟ بيتيسيز والبيتيسيز؟ اه الفوليكلز دي ليفوسايتس انا عارف استراكشر هيستولوجيكال هتلاقيها ايه اللي فايت يعني الايدج اللي لونها على جريش وايت البابيلي بيبقى لونها كويس البابيلي بينكش البيتيسيز زي الرمله هتلاقيها دار ويل ديفايند ولوك يعني دي بي تي سي هي دي بي تي سي دي بي تي سي كده اقول لك جيب وان جوز هتقول لي تراكوما اقول لك ماشي هتقول لي فايروس انتي فايتس هتعدي مش هنبص على التعديات لو هي فوليكلز يعني ممكن اقول لك جيب ذا تريتمنت فور ذيس كونديشن بوسيبل لايك تريتمنت ايه لو شخصت تراكوما يعني دي حاجه موجوده بعد كده بس جاله انفكشن ثاني فانت الفوليكلز لو انت حسبتها تراكوما هتدي له ازيثرومايسين وسالستامين وتتفايسس لو انت حسبته لو انت حسبته فايرال هتدي له هتدي له ايه؟ لا مش بالظبط لا بس في القاعده دي ممكن جاستا تستعمله استيرويد ايه ديت؟ اسمه تسي في هاي بوبير ولا لا؟ في اي بوبين خدتوا ايه في اي بوبين انتوا ايسكلايتس وكورنيا الارض دي ايسكلايتس كورنيا في مصيبه في كورنيا يبقى ده اي بوبين كورنيا الارض بس كده ولا الحته اللي بلجيك في دي حاجه اكتزيا اكتزيا بتاعت ايه اللي هو فين ترانسبيرنت
ممبرين ديسماتوس. دكتور، هو لو كان في ديسماتوسين وانا كتبت اكتازيا عادي ولا لا؟ اصلا هما الاثنين شبه بعض الصراحه، يعني مش عارفه افرق بينهم. فرق بين ايه؟ الاكتازيا كورنيا بتاع الاكتازيا كراتوكتازيا كراتوكتازيا واللي هو الديسماتوسين، الاثنين مش يعني اثنين شبه بعض. لا مش شبه بعض. ليه بقى؟ كراتوكتازيا بتحصل في ايه؟ في الكورنيا. صح ايوه، في السيليوم الجزء الاولاني بتاع. صح، it is ectasia of a scar. صح، كراتوكتازيا is ectasia of a thin scar، يعني الدنيا بقت سكار، يعني العين مش انجكتد، ما فيهاش تمام كده؟ يبقى الكراتوكتازيا مش هتاخد ستين، السكار نفسه ضعيف وبالجنج، الاي از كوايت، ذير از نو هايبوبيان، ذير از نو ستينينج. انا ما استعملتش ستين بس هيبقى عندي العين مش انجكتد. ليه؟ دي كور، دي اول حاجه في الكومبليكيشنز في الكوريشن، يقول لك كوريا اوباستي اكتيزيا. تمام؟ هنا الاي انجكتد في هايبوبيان، يبقى مش كراتوكتيزيا. تمام؟ الحاجه اللي ممكن، ومش كراتوكورس طبعا، كراتوكورس تور بيكتشر بتاعته اكتاتيك بقى. الحته الثانيه الديسماتوسين، الحته اللي كنت بقى تقوليها لي ان هو كيراتوسين مش ديسماتوسين. في فرق بين كيراتوسين وديسماتوسين. الاثنين في ألسر وفي انجكشن وفي هايبوبيا، يعني دول الاثنين اكتف. بس واحد از بالج ديسمس ممبرين، واحد از بالج اوف ديسمس ممبرين، ولسه في كورب وفي لسه في شويه ستروما. حته ستروما فاضله بس بقت ضعيفه وبقت طالعه. افرق بينهم ازاي؟ افرق بينهم بستين. الديسماتوسين مش هياخد، لو هو كيراتوسين هياخد ستين، لان لسه في شويه ستروما تاني عاملين بالجي. لو هو على شكله جليسنينج بيلمع كده، ده يبقى ديسماتوسين. كويس؟ ودي مره لكم قبل كده، في حته ده ديسماتوسين وفي حته بريدج خفيف كده وستروما ريمينينج. انا لو العيان ده اهو بالذات انا واخد له ستينينج، الستينينج هيبقى فين؟ الادجز اللي هو داير الداير، وهيبقى على البريدج ده، والحته دي مش هيحصل لها مش خلصت. فيبقى انا عندي ديسماتوسيل كيراتوسيل الاثنين اكتف ألسر، والمرسوس بتاعت الألسر الديسماتوسيل مش هياخد في الفلور، الكيراتوسيل ياخد. الكيراتوكتيزيا از هيلد بالصبانش او اسكار ان ا كوايت اي، نو ألسريشن، نو هايبوبيان، نو انجكشن. والكيراتوكورس فاضل لنا واحده، اللي هي فاضل لنا واحده في الاكتيزيا، اللي هي كورس كده خلاص. واحده في الاكتيزيا اللي هي ها كراتو جلوبوس. شفنا واحده كراتو جلوبوس ايه في الهيصه ديت، اللي هي انتيرو ستابيلوما. الانتيرو ستابيلوما قلتيها مش كده؟ احنا فوتنا خلاص، انتوا فوتوا ده، انتوا ماسكوا صايع. جلوكوما انفيرسس تعبكوا قوي. جلوكوما انفيرسس يعني ايه؟ جلوكوما انفيرسس زمان او كان يعني اما طلع الدرم ده، كان الجلوكوما عاده بيستعملوا لها البايوكار اللي هو مايوتيك، اللي هو مايوتيك. انتوا بقى قولوا لي اسمه اكشن اوف بايوكار في الاكيوت كونجستيف جلوكوما وفي الاوبن انجل جلوكوما. في الاكيوت كونجستيف جلوكوما ايه الميكانيزم بيعمل ايه البايوكار دي؟ طيب في البرايمري اوبن انجل جلوكوما بتعمل ايه؟ واحد من الخمسه كاتيجوريز اللي هو في البرايمري اوبن انجل جلوكوما، اللي هي ديوس اوف باراسيمباتوماينيتكس،
اللي هو فايبر كونتراكشن سيلياري ماسل لونجيتودينال بارت ده كونتراكشن اوف ذا سيلياري ماسل لونجيتودينال فايبرز which will pull on the scare spell give it widening of the trabecus فده اللي كان بيستعمل عاده في الجلوكوما اللي هو الفايلوكاربين زمان لقوا ايه الجلوكوما انفيرسس اللي هي استعملت فيها اتروبين لان ده بيفتح فالجلوكوما انفيرسس اللي استعمل فيها اتروبين اللي هي تبقى ايه الجلوكوما دي بتبقى ايريدوسايكلايتس واحد عنده ايريدوسايكلايتس وسكندري جلوكوما من السيلز والديبرين اللي بقى اديله فايلوكاربين فايلوكاربين ايه ده بيوتر بيوتك اساسا كويس فده بديله اتروبين في علاجه بعد هو ده عايز ايريدوسايكلايتس عشان الريفلسباز ممنع الاديشن الحاجه الثانيه لو انا عندي سامزور اوف بيبيلاري بلوك لو في بيبيلاري بلوك يبقى انا مش هزود البيبيلاري بلوك بالفايلوكاربين لا ده انا عايز افتح البيوبل عشان تفتح زي في حالات ايه زي في حالات الانتيفيكيشن اوف ترانس اللينس طلع قدامه سداد البيوبل افتح البيوبل عشان اللينس تقع وتفك كويس اي حاجه لو انا ابتدى يحصل لي سامزور اوف انتيشنز على البيوبل وفي الايسكلايتس حط ادروبين وافتحهم وتكسر فاي حاجه فيها سامزور اوف البيبيلاري بلوك او اي حاجه فيها انفلامات الجلوكوما يبقى ديت بستعمل فيها اتروبين عشان يسموها جلوكوما انفرسس علشان الاسوشيت ايريوسايكلايتس لان انت في السباز اللي في السيلري ماسل سبيشلي اللي فيها ايريوسايكلايتس سبيشلي اللي فيه يعني ايه سباكه اثباتك ان في ايريوسايكلايتس مع كوني اوسر هايبوبلين هايبوبلين ده جاي من الايريوسايكلايتس المنطقه بيكون في استيرويد كله امتى ما بقاش استيرويد كله اندوثرمايتس لو حصلت انفورميشن اورجانيزم دخل جوه بقت اندوثرمايتس من جوه تمام دي احنا قلناها دي ما دي ايه بقى بوتوتوس زيها دي ايه دي بيتوس بوس زيها جيوغرافيكال الاثر بتاع دندريتيك السر ستيند ويز بنجل روز بنجل ايه التست اللي عمله معاه كورنيا سنسيشن كورنيا سنسيشن لو عايز اقول كورنيا سنسيشن كاركترستيك بتاعه الهيبريتيك السر تندنسي فور ريكارنس سوبرفيشال هايبوستيزيا شيشن كاركترستيك بتاعته ما فيهوش باستوزيشن عشان هو سوبرفيشال امتى يبينتريت امتى بنتريت ويجو ديب لو انا لو في سوبر انفكشن طبعا او لو استعملت ستيرويدز او لو العيان اميونو كومبرومايزد اميونو كومبرومايزد بايه من اتش اي في بذا يوز اوف سيستميك ستيرويدز او سيستميك كيموثيرابي اميونو الاقي الفايرال زيت ايه العيان بيشتكي بايه يشتكي لو هي العيان بتاع السيبيا كتب ممكن ما يشتكيش بحاجه خالص او ان هو يشتكي بشو فيشن لو السبايك دخلت على الجوت اريا يشتكي بمونوكيلر بوليوبيا او ديبلوبيا بريزماتيك افكت يشتكي بكالر هالوز من البريزماتيك افكت وسبليتنج لايت يشتكي من نايت بلايندنس علشان الكورتيكال بريفرال كاباسيتيز تنتفي ويد لايت انتر انتو ذا بريفيري اوف ذا ريتنا ويتش اوف ذا ديت جاهزاها انتيريور سبلك ماوس سبلكسيشن انتيريور سبلك فيه انتيريور سبلكسيشن وتدي جلوكوما اللي كان بتاعها ايه؟ بيبولا بلوك عشان شكل اللينس كلها بس اللينس كلها قدامها يا ديت دندريتك اصلا دندريتك هيرباتيك كوري اثر ناقصه ستيل ستيل باي كوبالت ناقصه باي كوبالت جولايز باي كوبالت بوفيت ناقصه بس لا اه ماشي هيرباتيك اثر صح بس مش يعني احنا عندنا درجتين بس ما احنا عندنا درجتين بص لو مش معود نفسك على الاصح والاصح من الاول هتفضل معاك الدنيا سهله انا بتكلم بصراحه ازاي انا لو عندي تارجت ان انا عايز اقفلها مش لازم اقفل في المحل ده في الاخرين في الشفوي مش في الرمض في البطنه في الجراحه انا اتيتيود انا عايز ابقى مش هقول كمان لله بس انا ببذل مجهود عشان تبقى الدنيا ماشيه معايا صح كويس لو اتعودت بقت هابت كده ما انا عارفها ما قلتهاش ليه يعني مش ازاي ما انا عارفها ليه استخسرها فانت خلي الهابت عندك ان انت تقول الاحسن
لان انت ده احنا كلنا كده. لو انت ايمنج للجايد الدنيا متخوف معاك، لو انت ايمنج للجاز لو ربنا يعني ايه فوتت شويه والدنيا يعني نزلت امتياز مش عالي قوي يعني. قصدي ايه؟ دايما ام ام هاي ام الصح مش اكتر يعني. ده بس كيف لا لا مفيش القطع. مفيش كوبا بلو فلتر في ايدي، كوبا بلو فلتر في الاستيكلاب. مفيش قطع قطع ايه؟ انت ده نور تاني. الاستيكلاب خلي بالك ممكن يبقى فيه بطلوا فتح. مش عارف انت عرفتها كنت عارفها من القراءة. شفتها في دي عارفينها طبعا فيها ايرس بومبي. ايرس بومبي فيها سير سيرنيكي سيكلوزيو سيكلوزيو. هو انا ما اقولش سير سيرنيكي بس لازم اقول سيكلوزيو لان سير سيرنيكي لوحدها هتدي في ستوديو كوبل ما تديش ايرس بومبي. الفدايات فيها سيكلوزيو. المبين ده هيكون شكله ايه؟ مش اللي في الاوكلوزيو بيكون شكله ايه؟ هيجي ديت ايه؟ اتروفيا. اتروفيا بالضبط. ديت كوريا كايزر فلاشر. كايزر فلاشر برافو عليك. ديت كايزر فلاشر ايه؟ البني اللي بره اسمها ديستريكيازيس. ديستريكيازيس ديستريكيازيس كتير. ديت كوريا نيوفاسكولاريزيشن. فاسكولاريز كوريا عايز اقول كده عليها بس كورايد بيكو بس كورايد كوريا. السؤال دي سوبرفيشال فاسكولاريزيشن ايه ده؟ الكتينر بانس. هي دي مش الكتينر بانس. الكتينر بانس لا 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 بس يجيب كل البس وماسكرايت دي كومن. انا مش شايف اللي وراه كويس. الديفيوز بانس انت بريفرال بس. بانس از بريفرال ماسكرايزيشن اسيرتيفيكيشن. بتاعت ربنا دي حاجات بتاعت ربنا. هو بس داخل على الكوري كويس سوبرفيشال ومفرعه. وهي بتفرع ليه؟ لانها سوبرفيشال فالدنيا مفيش حاجه بتقاومها تمتد. لكن في باستورايزيشن بتبقى جايه من تحت كويس. تحاول ما بتبان بتبان هنا ما بتبانش كروسنج دليفري. وفي نفس الوقت هي داخله في كورنيا ستروما. الستروما هايت فما بتعرفش تسرح ما بتفرعش كتير للجناب فيا دوب بتبقى داخله كده زي الصوابع يعني يكون مور ليس بارل. لكن الفرده انها تتفرع يمين شمال ده لان الدنيا براح ده هوا فرعوا زي ما عايزين. الثانيه في ريزيستنس الفلتيرال تانس التفرقه منه او في كام تايبس تانس اربعه اللي هما تراكوم الفلتيرالر البروتكت ديجنريتيف. التفريق اهم حاجه في الاثنين اللي هما التراكوماتس و الفلتيرال. التراكوماتس اولويز اب اولويز اب. الفلتيرال anyway. البلد فيسل التراكوماتس مش مدينه سوبرفيشال باونز ثانيه عندها سوبرفيشال باونز بس ادي الفلتيرال سيلز ده يقول لك لو قدامها ووراها مش مشكله. ده لايت كالر والتاني ليس كالر. دول باسكولار دول باربرايز والتانيين اقل. بس اللوكيشن اهم حاجه ان دي فوق ودي سوبرفيشال باونز. ديت ماركوس جان. ماركوس جان هي كونجكتال توزس و بس اسلامها مصاص الدماء دي وديت ايوه بالظبط. ولو الكورنيا از افكتد يبقى ايه اللي هيبقى افكتد معانا؟ الضروري عشان الميزوسيليا. ده الاثر فين؟ هو حاطط في الوسيم الاثر. الاثر فين؟ تحت. تحت يبقى فكر معايا انت عنده اكسبوجر. اكسبوجر اولاد الفاكس زي كده ده ايه ده؟ ده بالفوليك اصلا والايس فوليكس اصلا هي بالفوليك والايس فوليكس طالع حتى كل مش باين. عايز اعزيه من شكله؟ مش باين. مش باين من هنا. ده برضه دي اكسبوجر كارتايتس. ايه؟ مش باين الفور. البيوبل صعب. البيوبل صعب.
هنا لو الالزر هنا موجود فين؟ دايما لما الاقي الالزر تحت بصوا بقى الكرتات ده اللي احنا لسه شايفينها دي دراي الدنيا لازقه هنا خالص توتال ها توتال هو نص توتال صح الكورنيا شكلها كده الكورنيا كراتينايزد كراتينايزد عليها دراي وكراتينايزد زي سكين ده مو الالزر ديت ده الكورنيا النقطه زي دي كده هي النقط ديت كلها سوبرفيشال بس لا لا نقط على الكورنيا النور جامد ده النور جامد ده ايس النور جامد ايس از لايت كلر انت جايب النور كده واقع على الكورنيا اوبليك شويه مش في دي سكشن يعني في هاي بيم كده وسنشن شويه انت لما اقول لك السيرفس بتاع الكورنيا واقع على الايس اللي هو زي ده كده طب بينور جامد بينور ديت كورنيا وحصل فيها ألسر وميلتينج وطفل مالنا ديت كراتو ماليش ديت كراتو ماليش سلمان ناتور ده سلمان ناتور تتخصص سلمان ناتور أو تيرال كونجكتيفايتس ألسر فيها ديت سلمان ناتور إيه كوز ديف أورجانيزم هنا؟ دي كان ميكو بيورلين صح؟ ها ده ميكو بيورلين ده ميمبرس كونجكتيفايتس ميمبرس كونجكتيفايتس ده ميمبرين في هامل تحت ميمبرين يبقى ده انسان تو ميمبرين برنر كرات كونجكتيفايتس كده والنقط البيضاء دي اللي عليها اسمها ترانتس ترانتس برضه انت كل حاجه كده عايزين بابيليك جاينت بابيليك ممكن تبقى موجوده فيه ايه
ما سلموش كده. لو كان لارج كاليز سمول كاليز بس يعني ابتدي من الاول دي واحده واحده تمام؟ في الجي بي سي انا بتعمل ستيرويد والكومبليكيشن بتاع الستيرويد طبعا عارفينها هي ماشي سترومال فايراكرايتس كويس استعملها في الكورنيا في ايه سترومال فايراكرايتس في السترومال كرايتس ان جنرال هو الكرايتس ان جنرال وانهي السرز الاميونولوجي الاميونولوجي في الفلكتينا السر في الشيلد السر مارجنال في المارجنال بتاع الاميونولوجي تمام السر استعمل استعملت شابتر بعد كده في ايه؟ الايوسايكلايتس طبعا بستعملها في حالة الايوسايكلايتس الشابتر بعد كده الاستيرويدز والاستيرويدز طبعا الاستيرويدز والاستيرويدز والاستيرويدز عندك ايه بعد كده؟ لا في في بس لا خلينا نبدا الاول ماكلين صح انترا بيتر كونجكشن او ترانسفيرو كنت عايز استعملها في ماكلين ديما انترا بيتر كونجكشن او ترانسفيرو ايه تاني عندك شروط النور او رايت صح او رايت سيستم ساعات زمان لما كان يقول لك عشان تقلل الفايبروزس والستايل ما اعرفش انتوا عندكم ولا لا العيان بيجي لك وباس اراد ان ذا كونجكتايفا كده والستيرويدز عشان اقلل الفايبروزس والستايل اللي هو كونفورميشن اوف سيم ليفر بعد كده في ايه بعد التروما ستيرويدز ولا السايكل سكس بولن ده ممكن اتوقف اللي هو الاميون سبريس دراجز الاميون سبريس بقى اخش بستعمل السكس بولن في ايه حال الزمالة البريطانية لا لا ولا ما بس ملوش معنى بس غير المساله كلها احنا عملنا ايه احنا فتحنا الداتابيس وعملنا قلب الصفحات وتشوف ايه اللي موجود معانا ايوه ما في بيز بقى فين البيز يعني ما هو الدنيا عشان تثبت المعلومه لازم تاخدها كده موضوع انت وكده انا كان بجد والله يعني ناخدها استراتيجيشن بالمواضيع كويس لينس كاتاراكت مش عارف كونجكتايفا كورنيا وبعدين تاخد اللي بيجمعهم بقى اللي هو الاستراتوم اللي بالعرض بقى تبدا عندك كريتس يبقى اقول لك بجد والله هو ده اللي هيثبتك عايزين نعدي بقى لا كنت هقول حاجه ثانيه يا اخوان يا في سؤال انا سالت طبعا مجنون انا في بس لما نحب ان يعني نقول لكم دلوقتي مش سهل التدين عارفين الرومان الفابتس جريك الفابتس ايوه الالفا والبيتا والالفا والبيتا والجاما ايوه عندنا فين في الرومان الفا وكابا الفا انجل الفا وانجل كابا كويس ايه كمان
جميل. في في الفا تاني الفا كليبس الفا ادرينرجيك ستيمولانس الفا ادرينرجيك ده بستعملها في الجلوكوما الجلوكوما في ايه كمان الفا الفا كيموتريبسين الفا كيموتريبسين صح اللي هو بتعملها الفا بارتيكلز كان فينا الفا كيموتريبسين بتعملها في ايه في الميكرو الراديشن اي همش الراديشن الفا بارتيكلز البيتا بيتا بلوكر وبيتا الراديشن صح بيتا بلوكر وبيتا الراديشن وجاما جاما الراديشن ده ممكن يكون سؤال فعلا ممكن يكون سؤال فعلا بس ما انا مش هنحيي لي حساب السؤال ده من الاول ما نخلي قلبنا ابيض كده لا يعني قصدي مفيش حد هيجي لي حساب السؤال ده من الاول مشكلتنا كده يعني مشكلتنا كده لا احنا بص لو انا بسال شخص اديكم اكزامبل اللي انا بعمله مين يحب يمتحن دلوقتي ما بي اي عايزين مستوى اهو ماشي لا خش يا صباح الخير صباح النور اسمك ايه طيب من الاول كده قلنا يا سيدي يعني ايه دوزس ما هو لازم تبتدي بحاجه في الاول الدنيا يعني ايه فعادتك انا بالنسبه لي دوزس يعني ايه دوزس طيب ايه التايب اوف دوزس ماشي في كذا وفي كذا وفي كذا وفي كذا باراليتيك باراليتيك ده ديو تو ايه باراليتيك اوف ايه باراليتيك اوف ذا اوكيلو موتور نيرف طيب ايه مانيفيستيشنز اوف اوكيلو موتور نيرف او لو قال لي هورنر هقوم داخل معاه هورنر كويس هورنر دخل مايوزس ايه اذر كوزس اوف مايوزس الموتور نيرف باراليسيس ايه كوز اوف دايليتد بيوبل دكتور على فكره حضرتك طيب والله بس انت مش عارف والله حضرتك طيب اللي انت بتعمله ده شر حضرتك المفروض طيب طيب وايه يعني المفروض بصي انا المفروض طيب المفروض بقى وفي الاخر اسئله هي انا دوزس ودخلنا بالدوزس على الموتور ولو كان الموتور دخلني على دايليتد بيوبل ده كله في ربع ساعة؟ هو انا مفيد بخش بربع ساعة؟ بتاعت ربنا دي ده بتاعت ربنا واحد يسألني سؤال باثنين ثلاثة بس ويمشي في ناس تانية بتتزنق ايوة في ناس تانية بتتزنق بس الشفوي يخليك يهزم صح طبعا مش فيه راح تغيير يقول له يقول له الفا من اولها كده لا يعني يكون قطع مشوط مع بعض كده يعني الدنيا تقول وبعدين بتيجي بيتا بلوكرز وبيتا يعني يعني صعبة مش صعبة قول لي ستيرويدز قول له مش مفروض ان الاسئله دي جت نقولها لكم وتستغربوها المفروض ان انتوا نفسكم تعملوا اسئله دي مع الدكتور ليه دكتور مالهاش دعوه ازاي ما هو بص ما هو عشان اذاكر والدنيا ما هو الدنيا مش رقم بس الدنيا سيستم في دماغك عشان تثبت الدنيا ما انا بقول لك امشيها كده امشيها كده وهو بقى الفتاكه قوي اما بيجيب لك سؤال في الامتحان ما بيجيبلكش رسيل الموضوع ده لا بيجيب لك حته متجمعه كده اما يقول لك كوزس اوف تيوبولار فيلد طب انا مجمعها من هنا وهنا وهنا انا مش هستنى اجمعها في الامتحان انا هحاول اجمعها قبل كده وتبقى ظريفه كويس كده يعني قصدي يبقى الدنيا بقت مش غم يعني ومش مسات حفظ مسات نافع في دماغي وكل ما دول كتروا الماده كلها في دماغي الرمض سهلة، الرمض قصيرة، انتوا لسه الكلام ده ما هتخشوا في بطن والجراحة دي دنيا تانية. دنيا تانية، الرمض انت هتقول لي ذاكرته مرة وراجعته، البطن والجراحة مش هتخلصها مش هتراجعها، يعني قصدي الدنيا كبيرة خالص يعني. سامع؟ تكلم مين؟ انت عليك 12 فرع في البطنة كل فرع فيهم قد الرمض. تقول لي هيماتولوجي ولا ليفر هيماتولوجي ولا يعني قصدي الدنيا واسعة يعني. فانت لو الدنيا حتى انجوي استطاع التقاوم والله فاهم من ناحيه في وقت لسه في وقت لسه الامتحان فاضل عليا قد ايه؟ 6 ايام 6 النهارده 5 ايام النهارده لحد ما خلاص بقى في ناس زي النهارده هيكونوا خلاص شافوا اللي هو المجموعه الاوليه الناس احنا برضه راوند 6 ده مش مكتوب له اجازات ولا مكتوب له هيدخل النار كفايه لا
لا لا مش هوريكم علمي مش هنكمل اللي انا بوريهم لكم وريتهم لكم قبل كده اه شفناها بتاع دي بتاعت الشغل مش كده هي اللي شفتوها اللي بتقرب القصر بتاع الفيجوال باثواي اه اهي فوق فوق اهي 157 فوق لا ما هي مكتوب تحتها هتكلم ده دكتور هو خد كام؟ خد كام ايه؟ والله انا ادي لها عشان لحقت عليها واحده بقى مش عايزين نشوفها منكم ها مش عايزين نشوفها خالص God bless you والله والله العظيم God bless you فعلا حد يبارك God bless you يعني وبيديني سمايلي جميلة كده على الجبل طبعا لو هي دي الوحيدة اللي موجودة في الورقة كان خد كتير لا بس كان عدى ناجح كان عدى في اخر اخرك يعني ماليزيين برضو؟ طيب انا وشك والله انا بس انا سعيد ان معاكوا وعلى الله بس هقول لك فايده لا والله يعني سعيد جدا بيكم كلكم يعني وربنا يوفقك يا رب نمط في خطوه على الطريق يعني يا رب يعني كنا هنحطكم جنبكم انا ومش عايز اشوفه بالرمى يعني اشوفه حاجه ثانيه وماشيين وبس اشوفه في الامتحان طبعا يعني مش عارف ربنا يا طب بص اسال انا اساسا يعني انا طيب انا والله طيب والله هسالك بس هتاخد نمره كويسه عادتك احسن مما تتوقع توقع كده هتسال كتير بس على قدر اهل العزم تاتي العزائم وتاتي على قدر الكرام المكان صح؟ فاكرين يا شباب؟ نطلعكم تشوفوا دايما على خير يا رب